بىسمىللاھىررەھمانىررەھىم. ئەسسالامۇ ئەلەيكۇم، ھۆرمەتلىك كۆرۈرمەنلەر، پۈتۈن دۇنيادىكى ئەزىز خەلقىمىز. قەلبتىن قەلبكە ناملىق پروگراممىمىزنىڭ بىرىنچى سانىنى كۆرۈشۈڭلارنى قارشى ئالىمىز. مەن ئابدۇللا يالقۇن. قەدىرلىك ئەزىز خەلقىمىز، ئەلۋەتتە، ئىستىقلال بولۇش سۈپىتىمىز بىلەن خۇددى ئىلگىرىكى يىللاردىكىگە ئوخشاشلا ھەر رامىزاندا ھارپا كۈندىن ئېتىبارەن بىر ئاي رامىزان جەريانىدا مۆھتەرەم ئۇستازلىرىمىز بىلەن خىلمۇ خىل تېمىلاردا ھەر بىرىمىز بىلىشىمىز كېرەك بولغان مۇھىم ماۋزۇلاردا ئۇستازلىرىمىزنى ھەر كۈنى تەكلىپ قىلىپ، ئىپتاردىن بۇرۇن، ئەلۋەتتە، تۈركىيە ۋە ئەتراپىدىكى دۆلەتلەرگە نىسبەتەن ئىپتاردىن بۇرۇن ۋە باشقا دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدىكى خەلقىمىزگە ھەر خىل سائەتلەرگە توغرا كېلىشى مۇمكىن. بۇ مۇبارەك رامىزاندا تېخىمۇ ھاياتىمىزغا مول مەزمۇن قوشقان، ئاللاھنى، يەنى بىزلەرنى ئاللاھقا يېقىنلاشتۇرىدىغان نۇرغۇن ئەمەللەرنى بىلىپ، ئەمەل قىلىپ، ئاللاھنىڭ رەھمىتىگە ئېرىشىۋېلىش نىيىتى بىلەن ئۆتكۈزۈپ كېلىۋاتقان پروگراممىمىز يەنە بۇ يىل بۈگۈندىن ئېتىبارەن مانا ھۇزۇرۇڭلاردا بولۇشقا باشلىدۇق مانا. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭكى بۇ ئاي جەريانىدا بارلىق سۆزلەنگەن تېمىلارنى ھەقىقىي رەۋىشتە تولۇق چۈشىنىپ، شۇنىڭغا ئەمەل قىلىدىغان مۇئمىنلاردىن قىلىشىنى تۆۋەنچىلىك بىلەن رەببىمىزدىن سورايمىز. شۇنداقلا ئىستىقلال بولۇش سۈپىتىمىز بىلەنمۇ رەببىمىز ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ بىزلەرنى بۇ شەرەپكە نائىل قىلغانلىقى، مىللىتىمىزگە خىزمەت قىلىش شەرىپىگە، بۇ گۈزەل، بۇنداق بىر ئۇلۇغ بىر خىزمەتكە نېسىپ قىلغانلىقى ئۈچۈن قانچىلىك پەخىرلەنسەك، قانچىلىك شۈكۈر قىلساق، بۇنىڭ شۈكرانىسىنى ئادا قىلىپ بولالمايمىز دەپ قارايمىز. پۈتۈن دۇنيادىكى خەلقىمىزدىن بۈگۈن پروگراممىمىزنىڭ بىرىنچى سانىدا بىزلەر ئۈچۈن ھەم دۇئا قىلىپ قويۇشۇڭلارنى چىن قەلبىمىزدىن ئۈمىد قىلىمىز. ئەلۋەتتە، قەدىرلىك كۆرۈرمەنلىرىمىز، ھەر يىلى مۇھاجىرەت ھاياتىدىكى خەلقىمىز ۋەتەندىن ئايرىلغان بولغانلىقىمىز ئۈچۈن، ھەتتاكى ئۇرۇق-تۇغقانلىرىمىز بىلەنمۇ كۆرۈشەلمەيۋاتقان، ئۇلارنىڭ قانداق بىر شارائىتتا تۇرۇۋاتقانلىقىنى نۇرغۇنلىرىمىز بىلەلمەي ياشاۋاتىمىز. بۇ پۈتۈن مۇئمىنلەر خۇشال بولىدىغان رامىزاننىڭكى. يەنى ئىنسان تەسەۋۋۇر قىلغۇسىز بىر خۇشاللىققا چۆمىدىغان، ئائىلىلەر بىر يەرگە جەم بولىدىغان مۇشۇنداق مۇبارەك ئايدا مۇھاجىرەتتىكى نەدە ياشايلى، قەلبىمىز ئاللاھنىڭ بۇ ئىنئامىغا خۇرسەن بولغان بولسىمۇ، يەنە بىر تەرەپتىن يۈرىكىمىز ۋەتەننىڭ ئىچىدە ياشايتتۇق ئەمدى. بۇنى ھېس قىلىدۇق. ۋەتەندىكى ئۇنىڭ ئۈستىگە ئۈستىلەپ كېلىۋاتقان زۇلۇم، رامىزاننىمۇ تۇتالمايدىغان دەرىجىدە، خاتىرجەم ئىبادىتىنى قىلالمايدىغان دەرىجىدە بولۇپ كەتكەن ۋەزىيەتنى ھەممىمىز بىلىمىز. مۇشۇنداق بىر ۋەزىيەتتە بۇ يىل تېخىمۇ بەك خەلقىمىزنى ساراسىمىگە سالغان، تۈنۈگۈن پۈتۈن دۇنيادىكى خەلقىمىز، جۈملىدىن ئىستانبۇلدىمۇ بۇ تايلاندتىكى قېرىنداشلىرىمىزنىڭ 10 يىلدىن ئارتۇق بۇ ئېغىر تۈرمە ھاياتىنى باشتىن كەچۈرۈپ، پۈتۈن تىرىشچانلىقلارغا، بارلىق جەمئىيەت، شەخس، دۇنياۋى تەشكىلاتلار، بۇلارنىڭ تىرىشچانلىقىغا قارىماستىن، ئەڭ ئاخىرىدا تايلاندنىڭكى خىيانىتى بىلەن خىتاي بىلەن بىرلىشىپ، ئۇ قېرىنداشلىرىمىز قايتۇرۇۋېتىلگەن بولدى. بۇنىڭ ئەلىمى، بۇنىڭكى قايغۇسى بىلەن بۇ يىل تېخىمۇ بەك يۈرىكىمىزنى ئېزىۋاتقان بىر ھالەتتە كىردۇق بۇ رامىزانغا. لېكىن ئەسلا ۋە ئەسلا مەيلى بېشىمىزغا نېمە كەلسە كەلسۇن، مۇئمىن بولۇش سۈپىتىمىز بىلەن ھەر نەرسىدە ئاللاھنىڭ بىر ھېكمىتى بار دېگەن ئىمان بىلەن ھېچقاچان داجىماستىن، ئەپسۇسلانماستىن، مەيۈسلەنمەستىن، بۇ كۈرەشتە، خىتاي تاجاۋۇزچىلىرى بىلەن بولغان كۈرەشتە ئەڭ ئاخىرقى نەپسىمىزگىچە كۈرەش قىلىش ئىرادىمىز بىلەن مېڭىشىمىز كېرەك، دەپ قارايمىز، ئىنشائاللا. گەپنى ئۇزارتماي پروگراممىمىزغا كىرىپ كەتسەك، قەدىرلىك كۆرۈرمەنلىرىمىز. بۈگۈنكى ئەزىز مېھمىنىمىز ھەممىڭلارغا تونۇشلۇق بولغان، ئىلگىرىمۇ كۆپلىگەن پروگراممىلاردا خەلقىمىزگە ئۆزىنىڭ ئىلمى بىلەن خەلقىمىزنى بىلىمگە ئىگە قىلىپ كېلىۋاتقان، خىزمەت قىلىپ كېلىۋاتقان ھۆرمەتلىك ئۇستازلىرىمىزدىن بىرى، شەرقىي تۈركىستان ئۆلىمالار بىرلىكى رەئىسى، دوتسېنت دوكتور ئالىمجان بۇغدانى تەكلىپ قىلدۇق. قىممەتلىك ۋاقتىنى چىقىرىپ، قەدەم تەشرىپ قىلىپ بەرگەنلىكى ئۈچۈن كۆپتىن كۆپ رەھمەت ئېيتىمىز، ئالىمجان. مەنمۇ رەھمەت. ئاللا رازى بولسۇن. ئامىن. پروگراممىنىڭ بىرىنچى سانى بولغاندىن كېيىن بۇ ئايلىق بىراز ئۇزۇن گەپ قىلىپ قالدىم كىرىشتە. توغرا چۈشىنىشىڭىزنى ئۈمىد قىلىمىز. شۇنداقلا قەدىرلىك كۆرۈرمەنلىرىمىز، مەن شۇ سۆزنى ھەم بىر بۇرچ، ۋەزىپە دەپ قارايمەن. يىللاردىن بۇيان، مانا بۈگۈن تا 2008دىن بۇيان خىزمەت قىلىپ كېلىۋاتقان ئىستىقلالنىڭكى قۇرغۇچىلىرىدىن ئەڭ باشتا بىز دوكتور ئالىمجان بىلەن باشلىغانتۇق بۇ خىزمەتنى. بۇ گۈزەل خىزمەتكە تۇنجى ئۇرۇق بىلەن مۇشۇ خىزمەتنى مىللىتىمىزگە سۇنىمىز دەپ نۇرغۇن يىللار بۇ خىزمەتتە بىرگە بولدۇق ۋە رەئىسىمىز بولۇش سۈپىتىمىز بىلەن ئۆز ۋاقتىدىمۇ مۇشۇ خىزمەتنىڭ بۈگۈنكى كۈنگە كەلگۈچە نۇرغۇن مۇساپىنى بېسىپ ئۆتۈپ، بۈگۈنكى ھازىرقى ھالىتىگە كېلىشىدە ئىنتايىن زور خىزمىتى بار بىر ئۇستازىمىز، ئاللا رازى بولسۇن دەيمىز. ئەلۋەتتە، بۇ قىلىنغان پۈتۈن خىزمەتلەردىن رەببىمىز بىر كىشىلىك ئۇنىڭغا ئەجىر بېرىپ تۇرىدىغانلىقىنى ھەم بىلىمىز، ئەلۋەتتە. دوكتور، ئالدى بىلەن پروگراممىمىزغا بۈگۈنكى ھارپا كۈندىكى رامىزان ۋە ئۇنىڭ پەزىلىتى، بۇنىڭ قىلىشقا تېگىشلىك ئەمەللەر ھەققىدە سۆزلەشتىن بۇرۇن، تۈنۈگۈن مىللىتىمىزنىڭ بېشىغا كەلگەن بۇ پاجىئە ھەققىدە ئەلۋەتتە ئىككى ئېغىز گەپ قىلىشنى خالايسىز دەپ قارايمەن. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. والصلاة والسلام على رسولنا محمد وعلى آله وصحبه أجمعين. ئىستىقلال تېلېۋىزىيە ئېكرانىدىن بىزنى كۆرگەن، كۆرۈۋاتقان بارلىق قېرىنداشلىرىمىزنىڭكى روزا رامىزىنى مۇبارەك بولسۇن. جانابى ئاللا بۇ بىر ئاي روزا رامىزاننى ئاللا رازى بولىدىغان بىر شەكىلدە ئادا قىلىپ، ھەممىمىزنىڭكى گۇناھلىرى ئەپۇ قىلىنغان، يېڭى بىر ھاياتقا ئاتلانغان شەكىلدە جانابى ئاللا ھاياتىمىزنى داۋام ئەتكۈزۈشىمىزنى ئاللا نېسىپ قىلسۇن. ئامىن. بارلىق ئېكران ئالدىدىكى قېرىنداشلىرىمىزغا ئالاھىدە سالام يوللايمەن. رامىزىنى مۇبارەك بولسۇن. ئامىن، ئامىن. رامىزان ئەرەپىسىدە ناھايىتى ئەلىم بىر خەۋەرنى، بىر ھادىسىنى شاھىت بولدۇق. تايلاندتىكى، ئۇزۇن يىللار تايلاندنىڭكى ھەپسخانىسى، تۈرمىلىرىدە زۇلۇم چېكىۋاتقان قېرىنداشلىرىمىزنى مائەلەسەف، ئەپسۇسلىنارلىقى قۇتقۇزالمىدۇق. بۇنىڭ ئۈچۈن ئەمدى قولىمىزدىن كېلىشىچە دەيمىز. ئەمدى قانچىلىك ھەرىكەت قىلدۇق، ئۇنى ئاللا ئۆزى بىلىدۇ. ئىشقىلىپ جىق ھەرىكەت قىلىندى. نۇرغۇن قېرىنداشلىرىمىز ناھايىتى جىق قۇتقۇزۇش ئۈچۈن ھەر شەكىلدە ھەرىكەت قىلغان بولدى. نۇرغۇن قېرىنداشلىرىمىز ئىقتىسادىي جەھەتتىن ھەر ۋاقىت ياردەم قىلىپ تۇردى، دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدىكى. نۇرغۇن تىرىشچانلىقلار كۆرسىتىلدى. ئەمما ئەپسۇسلىنارلىقى، بىز بۇ قېرىنداشلىرىمىزنى ئاپ قالالمىدۇق، يېنىمىزدا تۇتۇپ قالالمىدۇق. خىتاينىڭكى ھەر تۈرلۈك ھىيلە-نەيرەڭلىرى، ئىقتىسادىي، سىياسىي كۈچى بەزى دۆلەتلەرنىڭ، بەزى ئىنسانلارنىڭكى شەرەپ ۋە ھەيسىيىتىنى بىر تەرەپكە قايرىپ قويۇپ، پەقەت ئۆزىنىڭكى مەنپەئەتى، كىچىككىنە ئىقتىسادىي پايدىنى دەپ ياكى شەخسىي ئۆزىنىڭكى بەزى مەقسەت مۇددىئالىرىنى دەپ بۇ قېرىنداشلىرىمىزنى خىتاي زالىملىرىنىڭ قولىغا تاپشۇرۇپ بەردى. بۇنىڭدىن ناھايىتى قاتتىق ئەپسۇسلاندۇق. جانابى ئاللا ئۇ قېرىنداشلىرىمىزنىڭ ئەڭ ئەۋۋەل ئىمانىنى، چۈنكى مەلۇم مەقسەت، غايىدە، ئۆزىنىڭكى دىنىنى، ئۆزىنىڭكى ئىنسانلىقىنى، ئۆزىنىڭكى ئىدېئالىنى ئەمەلىيلەشتۈرىمەن دەپ مەملىكەتتىن ھىجرەت قىلىپ چىققان قېرىنداشلىرىمىزدى. مائەلەسەپ، ئۇنى ئەمەلىيلەشتۈرەلمەي خىتاينىڭ قولىغا چۈشۈپ كەتتى. جانابى ئاللا ئۇ قېرىنداشلىرىمىزغا ئۇنىڭ ئەجرىنى بەرسۇن. ئەڭ مۇھىمى، ئۇلارنى ئۆزىنىڭ ئىمانى، ئۆزىنىڭكى غايە مەقسىتىدىن ئۇزاقلاشتۇرمىسۇن. ئامىن. دەپ دۇئا قىلىمىز. ھەم مۇشۇ جەرياندا بۇ قېرىنداشلىرىمىز ئۈچۈن دۇئا قىلغان، بۇ قېرىنداشلىرىمىزنىڭ قۇتقۇزۇش ئۈچۈن خالىس خىزمەت قىلغان بارلىق قېرىنداشلىرىمىزدىنمۇ ئاللا رازى بولسۇن. ئەمدى بۇ بىر بىزنىڭ ئۈچۈن بىر ئىبرەت. يەنى بىزنىڭكى چەت ئەلدە مۇھاجىرەتتە ياشاۋاتقان شەرقىي تۈركىستاننىڭكى مۇستەقىللىقى، خەلقىمىزنىڭ ھۆرلۈكى ئۈچۈن ھەرىكەت قىلىۋاتقان مەيلى تەشكىلاتلار بولمىسۇن، مەيلى ھەر چەشىت خىزمەت قىلىۋاتقان ئىنسانلىرىمىز بۇنىڭدىن ئاچچىق ساۋاق ئېلىش، ئىبرەت ئېلىش، مۇشۇنىڭغا ئۇ قەدەر ھەرىكەت قىلىپ كۈچىمىز يەتمىگەن بولسا، بۇنىڭدىن بەكرەك باشقا بىر چارە، تەدبىرلەرنى ئىزدەش توغرا كېلەمدۇ؟ ئەمدى خىتاي كۈچەيگەن بىلەن ئۇنىڭكى دۈشمەنلىرى بار. ئۇ دۈشمەنلىرى دۈشمىنىڭنىڭ دۈشمىنى مېنىڭ دوستۇم دېگەن مۇشۇ ئاساستا، ئەمدى بىر شەكىلدە ئۆزىمىزنىڭكى بۇ ۋەتەننى مۇستەقىل قىلىش، خەلقىمىزنىڭ ھۆرلۈكىنى ئازاد قىلىش ئۈچۈن بەزى ئىستراتېگىيەلىرىمىزنى يېڭىدىن كۆزدىن كەچۈرۈشىمىز توغرا كېلىدۇ دەپ قارايمەن. خوش. چۈنكى بىز كونا مۇقامغا دەسسەپ ھەرىكەت قىلىۋەرگەن بىلەن دۇنيا تەرەققىي قىلىپ كەتتى، خىتايمۇ تەرەققىي قىلىپ كەتتى. شۇنىڭغا ئوخشاش تەرەققىيات بىلەن بىرگە خىتاينىڭمۇ دۈشمىنى كۆپەيدى. بىز بۇنىڭغا قارىتا ئىستراتېگىيەلىرىمىزنى يېڭىدىن مۇزاكىرە قىلىپ، پەرقلىق بىر ئىستراتېگىيە ئاساسىدا، بولۇپمۇ كۈچىمىزنى بىرلەشتۈرۈپ، ئۇنداق پارچە-پىرەت شەكىلدە ئەمەس، خوش. كۈچىمىزنى بىرلەشتۈرگەن ئاساستا، چۈنكى ۋەتەن ھەممىمىزنىڭ، خەلق ھەممىمىزنىڭ، ئەشەنى مۇستەقىل قىلساق، شۇ خەلقىمىز ھۆرلۈككە ئېرىشىدۇ، ۋەتىنىمىز مۇستەقىل بولىدۇ. مۇشۇنىڭ ئۈچۈن ئۆملۈك، بىرلىك ئىچىدە ھەممەيلى قايسى جەھەتتە جانابى ئاللا قابىلىيەت بەرگەن بولسا، شۇ قابىلىيىتىمىزنى مىشەدە مېنىڭ مۇشۇنىڭغا قابىلىيىتىم يېتىدىكەن دەپ، شۇ قابىلىيىتىمىزنى جارى قىلدۇرۇپ، قابىلىيىتىمىز يەتمەيدىغان مەسىلىلەرگە كىرىشىپ، ئۇ ئىشنى بۇزۇۋاتماي، مۇشۇ شەكىلدە ئورتاق مەقسەتتە، ئورتاق ۋەتەننىڭ مۇستەقىللىقى ئۈچىدە ھەرىكەت قىلساق، ئىنشائاللا، ئۇ بىزدىكى بۇ ئەقىل، بىزدىكى بۇ ئىمان، مېنىڭچە، ئۇ خىتاينىڭ ئۈستىدىن بىز غالىب كېلىمىز. خوش. چۈنكى ئۇنىڭ بەلكى ئىقتىسادىي، ئەسكىرىي جەھەتتىكى بەزى ئارتۇقچىلىقلىرى بولغان بىلەن، بىزنىڭكى ئاللاھقا بولغان ئىمانىمىز، ۋەتەننى مۇستەقىل قىلىشقا بولغان ئىمانىمىز ۋە بىزنىڭكى ئاللاھ بەرگەن ئەقىل-پاراسىتىمىزنى ئىشقا سالساق، مۇستەھكەم بىر شەكىلدە ھەرىكەتلەندۈرسەك، چوقۇم غەلىبىگە ئېرىشىمىز. زاتەن ئاللاھ تائالامۇ قۇرئانى كەرىمدە مۆمىن مۇسۇلمانلارغا مۇشۇ ئاساستا بىزگە ناھايىتى جىق ئىبرەتلىك ئەمىر پەرمانلار بار. قۇرئانى كەرىمدە ئايەتتە بار، ھەدىسلىرىدە بار. يەنى سىلەر ئۆزۈڭلارنى ئۆزگەرتمىسەڭلار، ئاللاھ سىلەرنىڭكى ئەھۋالىڭلارنى ئۆزگەرتمەيدۇ. إن الله لا يغير ما بقوم حتى يغيروا ما بأنفسهم. ھەر قانداق بىر مىللەت بىر قىيىن، بىر دىشۋارچىلىققا، ئوسال بىر ئەھۋالغا چۈشۈپ قالغان بولسا، ئۇ مىللەت ئۆزىنى ئۆزگەرتمىگۈچە، ئۇنىڭكى ئەھۋالىنى ئاللاھ تائالا ئۆزگەرتمەيدۇ دەپ شۇنداق دېگەن. يەنى بىز ھەرىكەت قىلىۋاتىمىز، بۇ ھەرىكەت قانچىلىك غەلىبىگە ئېرىشتى؟ دېمەككى، بەزى جەھەتلەردە بىر سىقىنتى بار. مۇشۇ سىقىنتىلارنى ئەقلىمىز بىلەن تېپىپ چىقىپ، چۈنكى بۇ سەۋەبنىڭ ئالىمى. جانابى ئاللاھ بۇ كائىناتنى، بۇ دۇنيا ھاياتىنى سەۋەبلەرگە باغلاپ قويغانلىق. يەنى ئۇنىڭ ئۈچۈن ئەگەر بىر سەۋەب، بىر يول ئۇنىڭدىن غەلىبە ئوتتۇرىغا كەلمىگەن بولسا، ئۇنىڭ باشقا يوللىرىنى، باشقا چارىلىرىنى ئىزدىشىمىز لازىم. بىر تۆشۈككە كىرىۋېلىپ، بىر كېچىككە، ئاش كېچىكتە ھەمىشە ماڭىۋېرىمەن دېگەن بىلەن بولمايدۇ. چۈنكى ھەر كۈن زامان ئۆزگىرىۋاتىدۇ، ھەر كۈن شارائىتلار ئۆزگىرىۋاتىدۇ. مۇشۇنىڭغا قارىتا ئەسلىدە بۇ داۋا چوڭ داۋا. چۈنكى بىر توپراق داۋاسى، يوغان بىر 1 مىليون 800 كىلومېتىر كارىلىك بىر توپراقنىڭكى ۋە 35-40 مىليون شەرقىي تۈركىستان قېرىنداشلىرىمىزدىن ئىبارەت مۇشۇلارنى قۇتقۇزۇش داۋاسى بولغاندىن كېيىن، قارشىمىزدا 1.5 مىليارغا يېقىن خىتاي ئىقتىسادىي، سىياسىي. بۇنىڭغا قارىتا بىز تېخىمۇ جىق بۇنىڭغا قارشى يول ئىزدىشىمىز، ھەرىكەت قىلىشىمىز، ئەقلىمىزنى ئىشلىتىشىمىز ۋە ئاللاھقا بولغان چوقۇم غەلىبە قىلىمىز دېگەن ئاللاھقا بولغان ئىشەنچىمىز، ئىرادىمىزدىن ئەسلا ۋاز كەچمەي، تېخىمۇ جىق بۇنىڭغا ھەرىكەت قىلىشىمىز لازىم. جانابى ئاللاھ بۇ يولدا خىزمەت قىلغان، كۈچ چىقارغان، سەمىمىي ھەرىكەت قىلغان بارلىق قېرىنداشلىرىمىزدىن ئاللاھ رازى بولسۇن. ئىنشائاللاھ چوقۇم بۇ غەلىبىگە ئېرىشىدۇ. قۇرئانى كەرىمدىمۇ جانابى ئاللاھ، فاستعذ بالله ولا تهنوا ولا تحزنوا وأنتم الأعلون إن كنتم صادقين. ھەرگىز بوشاپ كەتمەڭلار، ھەرگىز غەمكىنلىككە چۈشۈپ كەتمەڭلار، غەم ئەندىشىگە. ئەمدى مانا مۇشۇنىڭغىمۇ كۈچىمىز يەتمىدى، ئەمدى بۇ قانداق بولۇپ كەتتى دېمەڭلار. ئەگەر سىلەر ھەقىقىي راۋۇرۇس، راستچىل ئىنسانلار، داۋايىڭلاردا راستچىل ئىنسانلار بولساڭلار، چوقۇم سىلەر ئەڭ ئالىي، يەنى شەرەپلىك ئىنسانلار سىلەر بولىسىلەر، ئۈستۈن سىلەر بولىسىلەر، غالىب بولغان سىلەر بولىسىلەر. دەپ جانابى ئاللا مۇشۇنداق دېگەن. بۇندىن بۇرۇن بىز نۇرغۇن مىللەتلەرنىڭ بېشىغا نۇرغۇن خاپىلىقلار، نۇرغۇن قىيىنچىلىقلار كەلگەن. خوش. مۇشۇنىڭغا ئاشۇ مىللەتلەر بەرداشلىق بېرىپ، ئاشۇنىڭدىن پەقەت ۋاز كەچمەي، ئاشۇنداق ھەرىكەت قىلىۋەرگەن چاغدا چوقۇم بىر كۈن غەلىبە قىلىغلىق. چۈنكى سەۋەبنىمۇ ياراتقان جانابى ئاللا. خوش. مۇنداق ھېلىقى ماددىي سەۋەب بىلەن ئەھۋالغا مۇنداق قارىساق، خۇددى كۈچىمىز يەتمەيدىغاندەك كۆرۈنىدۇ. ئەمما سەۋەبنى جانابى ئاللا باشقا بىر سەۋەبنى ياراتسا، ئاشۇنىڭغا بىز ھازىر ۋە نازىر بولاپ، تەييارگەرلىك قىلىپ تۇرساق، ئۇ چاغدا ئۇنىڭدىن بىر نەتىجە قولغا كەلتۈرەلەيمىز. يەنى ئۇنىڭ ئۈچۈن بىزنىڭكى بۇنداق ئاددىي ھېلىقى تەييارگەرلىك ئەمەس، ناھايىتى مۇكەممەل، يەنى بىر تەييارگەرلىك ئىچىدە ئورتاق بىر مەنپەئەت ئۈستىدە پۈتۈن شەرقىي تۈركىستان تەشكىلاتلىرى، پۈتۈن شەرقىي تۈركىستان خەلقى ئورتاق بىر ھەرىكەتكە ئۆتۈش لازىم. خوش. ئىنشائاللا بۇ رامىزان، بۇ تايلاندتىكى بۇ قېرىنداشلىرىمىزنىڭكى خىتاينىڭكى زالىم، قانخور خىتاينىڭ قولىغا تاپشۇرۇپ بېرىلىشى بەلكى ئۆزىمىزنى بىر ھېلىقى سىلكىلەش، ئۆزىمىزنى بىر ئەسلىمىزگە كېلىش، خوش. بۇنىڭدىن بىر ئىبرەت، ئاچچىق ساۋاق ئېلىپ، بۇ رامىزان بىلەن بىرگە بەلكى ۋەتەننىڭ مۇستەقىللىقىنى قولغا كەلتۈرۈشكە بىر ۋەسىلە بولۇشى مۇمكىن. يەنى مۇشۇ شەكىلدە بۇنى چۈشىنىشىمىز لازىم دەپ قارايمەن. خوش. جانابى ئاللا ئۇ قېرىنداشلىرىمىزغا، ۋەتەندىكى بارلىق زۇلۇم چېكىۋاتقان قېرىنداشلىرىمىزغا ئاللا سەبرى ئاتا قىلسۇن. ئاللا ئۇلارنى ئىمانىدىن جۇدا قىلمىسۇن، ئىمانىدا مۇستەھكەم قىلسۇن. جانابى ئاللا بىزلەرگىمۇ بىرلىك، ئىتتىپاقلىق ئاساسىدا بۇ رامىزاننى ئەڭ ياخشى شەكىلدە ئادا قىلىپ، رامىزاندىن كېيىنكى ھاياتىمىزنى يېڭى باشتىن، يېڭىدىن تىرىلگەندەك بىر شەكىلدە داۋام قىلىشنى ئاللا بىزلەرگە نېسىپ قىلسۇن دەپ، سۆزنى مۇشۇ شەكىلدە باشلايمەن. ئاللا رازى بولسۇن. كۆپتىن كۆپ رەھمەت، دوكتور. ھەقىقەتەن بۇ ھىيلىگەر، شەيتاننى ئۇسسۇلغا سالىدىغان بۇ تاجاۋۇزچىلار تۈنۈگۈندىن ئېتىبارەنلا پۈتۈن تەتۈر تەشۋىقاتلىرىنى خۇددى ئۇلارنى ئالاھىدە كۈتۈۋالغاندەك قىلمىغىنى قالمىدى ئەمدى. ئەلۋەتتە، خەلقىمىزمۇ بۇ نىجىسلارنىڭكى تەتۈر تەشۋىقاتىغا ئالدانماسلىقى كېرەك. يەنى خىتاي ئاجايىپ ئويناۋاتىدۇ بۇ مەسىلىدە. يا، خىتاي ئىلمى بىزنىڭكىلەر ئالدانمايدۇ، ئەمما خىتاي ئاشۇنى كۆرسىتىپ تۇرۇپ، باشقا دەۋلەتلەرنى، باشقا مىللەتلەرنى، بولۇپمۇ مۇسۇلمان دەۋلەتلەرنى، خىتايغا بېقىندى بولۇپ قالغان ئاجىز دەۋلەتلەرنى ئالداشقا تىرىشىدۇ. چۈنكى ئۇلارنىڭ ۋىجدانى راھەتسىز. شۇ. ئۇ خىتاينىڭ بېقىندى يەر ئالغان، خىتاينىڭ پۇلىسىغا، خىتاينىڭ كۈچىگە تايىنىپ، ئەمدى ئەشەگە بېرىپ، ئەشەدە ھېلىقى قوچاققا ئوخشاش تۇرۇپ بېرىپ، شەرقىي تۈركىستاندا بۇ يەردە زۇلۇم يوقكەن دەپ، ئاشۇنىڭغا ئالەت بولغان بەزى ئەخمەق مۇشۇنداق ئىنسانلارنى يەنە تېخى قاندۇرىمەن دەپ خىتاينىڭ نېمىسى بۇ. شۇ، شۇ. شۇلار ئارقىلىق بىزنى بىراز راھەتسىز قىلىدۇ. بولمىسا ئۇ ۋەتەندە بىزنىڭ خەلقىمىز خىتاينىڭ قىلغان زۇلۇم، ئۇنىڭ ھەممىسى ھېچقاچان ئۇنى ئۇنتۇمايدۇ. چوقۇم ئاللا بىر قىساس ئېلىش پۇرسىتى بېرىدۇ. ئۇلارمۇ ئاشۇنى ئىچىدە ساقلايدۇ. توغرا. چۈنكى ئۇلار بىرلىكى مۇندا تۆت ئۈلۈشكەن مىللەت بولۇپ قالغان، ئۈلۈشكەن مۇسۇلمان بولۇپ قالغان خەق ئەمەس بىز ئۇيغۇرلار. بىز تا 5-6 مىڭ يىللىق تارىخقا ئىگە، ئاشۇ 950-يىلدىن تارتىپ دەۋلىتىمىز ئاشۇ مۇسۇلمانلارنىڭكى قولىدا، ئاشۇ ئىسلام بىلەن ياشاپ، تارىخىمىز، ئەنئەنىمىز، مەدەنىيىتىمىز ھەر قايسى جەھەتتە دۇنياغا ئۆرنەك بولغۇدەك ئېسىل مۇشۇنداق ئەنئەنىگە ئىگە، ئۇنداق ھېلىقى تاغدا نېمىدە ياشىغان ئەمەس، رەسمىي دەۋلەت، مەدەنىي شەھەردە ياشاپ، باشقا مىللەتلەرگىمۇ ئۆزىنىڭ مەدەنىيىتىنى مۇشۇنداق كۆرسەتكەن، مۇشۇنداق ئۇلۇغ مىللەت. ئۇنى ئەكېلىپ، ئۇ خىتاينىڭكى ئۇ زۇلمى، خىتاينىڭكى ئۇ ئىشكەنجىلىرى، ئۇ مىللەتنىڭ قەلبىدىكى ئىماننى، ئۇنىڭ قان-قانلىرىغا سىڭىپ كەتكەن ئۇ ئىسلام بىلەن يۇغۇرۇلغان ئەنئەنە، ئادەتلەرنى ئۇ كىچىككىنە ئۇ نېمە بىلەن يوقاتمايدۇ. چوقۇم ئۇنى تاپىدۇ. ئەمما بىر پۇرسەت. بۇ پۇرسەتنى قانداق يارىتىش مەسىلىسىدە شۇ بىز ھەرىكەت قىلىشىمىز لازىم. خىتاينىڭكى مۇشۇ ئەكەتكەنلەرنى ئاشۇنداق تۇغقانلىرى بىلەن كۆرسىتىپ، يا داۋالاپ، ئاشۇنداق ھېلىقى پروپاگاندا نېمىسى قىلىشى شۇ، ئاشۇ قورققانلىقىدىن، دۇنيادىكى مۇشۇنداق ئىنسانلاردىن، نۇرغۇن دەۋلەتلەردىن، مۇسۇلمانلاردىن، ھەق ھوقۇق، ئىنسان، ئادالەت دېگەن ئىنسانلارنىڭكى خىتايغا قارشى ھەرىكەت قىلىشتىن قورقۇپ كۆرسەتمىلى شەكىلدە قىلىۋاتقان نەرسە. ئەمدى بىز قانداق ئاشۇ ھىيلىگەر شەيتان بىر كاپىر بىر مىللەت بىلەن كۈرەش قىلىۋاتقانلىقىنى مۇشۇ يەردىن چۈشسەك، بۇنى ئاڭلىتىشىمىز لازىم باشقا مىللەتلەرگىمۇ. بۇنىڭ نەقەدەر ناچار، نەقەدەر مۇشۇنداق ھېلىقى ھىيلىگەر ئىكەنلىكىنى. چۈنكى ئۇندىن بۇرۇنمۇ 109 قېرىندىشىمىزنى 2015تە تاپشۇرۇپ بەردى. ئۇ قېرىندىشىمىزدىن خەۋەر يوق. يەنى، ئۇ نەگە كەتتى ئۇلار؟ توغرا. يەنى مۇشۇ مەسىلىلەرنىمۇ ئەمدى ئىشقىلىپ دېمەكچى بولغىنىم، بىز ناھايىتى تېخىمۇ نېمە قىلىشىمىز، بۇنىڭغا تېخىمۇ ھەرىكەت قىلىشىمىز، تېخىمۇ جىق بۇنىڭغا كۈچ چىقىرىشىمىز، تىرىشچانلىق كۆرسىتىشىمىز لازىم. دېمەككى، خىتاي ئۇنداق ئاددىي دۈشمەن ئەمەس. يەنى بۇنىڭغا قارىتا، بۇ رامىزان ئېيى بەلكى جانابى ئاللاھنىڭكى بۇ سەبر، سەبر قىلىش، ئۆزىنى تاۋلاش، مۇشۇنداق ئېيى بولغانلىقى ئۈچۈن بەلكى بۇ شۇ ئاي بىزنىڭكى قۇتۇلۇشىمىزغا بەلكى ۋەسىلە بولىدۇ مۇشۇ ھادىسىلەر دەپ قارايمەن. توغرا. ئاللا رازى بولسۇن. قەدىرلىك كۆرۈرمەنلىرىمىز، ئەلۋەتتە، پروگراممىنىڭ بۈگۈنكى بىرىنچى ساننىڭ، بۇنداق ھەر يىلى بۇنداق چوڭ پروگراممىنىڭ ئەلۋەتتە باشلىنىشى بىراز ھاياجانلىق بولىدۇ. كىرىشتە نەق مەيدان ئۇ بۇمۇ دېمەي كىرىپ كېتىپتىمەن بۈگۈنكى ھەر يىلقىدەك ھارپا كۈنىمىزدە. رامىزاننىڭ پەزىلىتى، رامىزانغا قانداق تەييارلىق قىلىمىز، قانداق ئۆتكۈزىمىز دېگەندەك، پۈتۈن دۇنيادا، پۈتۈن مۇسۇلمانلار بۇ ھەقتە سۆھبەتلىشىدۇ ئەمدى. شۇڭا بۈگۈن مەرھابا رامىزان دەپ ماۋزۇ قويدۇق. پروگراممىمىز نەق مەيداندىن فېيسبۇك ۋە يۇتۇبتىن تارقىتىلىۋاتىدۇ. ئېكران ئالدىدا چىقىپ تۇرۇۋاتقان نومۇرىمىز، ئىجتىمائىي ئۇچۇر ۋاسىتىدىكى ئالاقە ۋاسىتىمىز ئارقىلىق پروگراممىمىزغا ئالاقىدار ھەر قانداق پىكىر تەكلىپ بولسا بېرىشىڭلارنى، سوئاللىرىڭلار بولسا سورىشىڭلارنى ئۈمىد قىلىمىز. شۇنداقلا كۆپلىگەن قېرىنداشلىرىمىزنىڭ پايدىلىنىشى ئۈچۈن ھەم ھەمبەھىرلەپ قويۇشنى ئۇنتۇمىغايسىلەر. مەيلى ھازىر كۆرگەنلەر بولسۇن، كېيىن كۆرگەنلەر بولسۇن، بۇ مۇبارەك ئايدا بۇنداق ياخشى سۆزلەرنى، ئىلىم ھېكمەتنى، بۇ دىنىمىزنىڭ تەلىماتلىرىنى باشقىلارغا، ئۆزىمىزنىڭكى گۇرۇپپىلىرىغا، دوست بۇرادەرلىرىمىزگە يوللاپ، ئۇلارنىڭمۇ ھەم بۇ رامىزاننى تېخى مەنىلىك ئۆتكۈزۈشىگە ۋەسىلە بولساق، ئۇمۇ ئوخشاش شۇ گۈزەل ئەمەلنى قىلغاندەك ئاللاھنىڭ ئەجرىگە ئېرىشىمىز. بۇنى بىر ئەسلىتىپ ئۆتەي. دوكتور، ئەمدى مۇشۇ بۈگۈن ئەمدى كلاسسىك سوئال دەيلى بۇنى ئەمدى. مۇشۇ رامىزان ئېيىنىڭكى پەزىلىتى، رامىزان ئېيى ۋە ئۇنىڭ پەزىلىتى ھەققىدە بىر ئىككى ئېغىز گەپ قىلسىڭىز. بىسمىللاھىررەھمانىررەھىم. شىمدى رامىزان، بۇ قۇرئانى كەرىمدە، يەنى بىز مۇسۇلمانلارغا نىسبەتەن رامىزان ھېلىقى ئايلارنىڭ ئىچىدە ئەڭ ئۇلۇغ ئاي. كۈنلەرنىڭ ئىچىدە جۈمە كۈنى، ئايلارنىڭ ئىچىدە رامىزان ئېيى ئەڭ ئۇلۇغ ئاي. قۇرئانى كەرىمدىمۇ بۇ ئاينىڭكى ئۇلۇغلۇقى ھەققىدە، شەھرۇ رامازانەللەزى ئۇنزىلە فىھىل قۇرئانۇ ھۇدەن لىنناس، يەنى ئىنسانىيەتكە ھىدايەت رەھبىرى، مەشئىلى بولاپ ئېۋەتىلگەن قۇرئانى كەرىممۇ مۇشۇ رامىزان ئايدا نازىل بولغان. شەھرۇ رامازانەللەزى ئۇنزىلە فىھىل قۇرئان ھۇدەن لىنناس، ئىنسانىيەتكە. يەنى ئەسلىندە بارلىق ئىنسانىيەتنىڭكى ھايات دەستۇرى، مىزانى، كىلاۋۇز قوللىنىش دەپ نېمىسى قۇرئانى كەرىم. مانا مۇشۇ ئايدا نازىل بولغان. شۇڭا قۇرئانى كەرىمدىمۇ بۇ ئاينىڭكى ئۇلۇغلۇقىنى بايان قىلىپ، مۇشۇ قۇرئانى كەرىم رامىزان ئېيىدا نېمە بولدى، نازىل بولدى دەپ، مۇشۇ ئاينىڭ ئۇلۇغلۇقىغا ئىشارەت قىلغان. شۇنىڭ بىلەن بىرگە، ئەمدى بۇ ئايدا قۇرئانى كەرىم نازىل بولۇشى بىلەن بىرگە بۇ ئايدا كەلگەن، يەنى چۈنكى بىر ئاي، يەنى 12 ئاي جانابى ئاللا ئىسنا ئەشەرە شەھرەن، يەنى يىلنى 12 ئايغا تەقسىم قىلىپ، مۇشۇ ئاساستا بىر سىستېمىلىك قىلىپ يارىتىپ، ئاشۇ رامىزان دەپ تۇتىدىغان شۇ ئاي كەلگەن چاغدا، فەمەن شەھىدە مىنكۇمۇش شەھرە فەليەسۇمھۇ. ھەر كىم مۇشۇ رامىزان ئايىغا ئېرىشكەن بولسا، رامىزان ئايىغا ئۇلاشقان بولسا، رامىزان ئايدا ياشىغان بولسا، فەليەسۇمھۇ، روزا تۇتسۇن دەپ جانابى ئاللا ئۇنىڭدىن كېيىن مۇشۇ روزا تۇتۇشنى جانابى ئاللا مۇشۇ رامىزان ئايدا بىر ئاي روزا تۇتۇشنى بارلىق مۆمىن مۇسۇلمانلارغا پەرز قىلغان. ئەمدى بۇ رامىزان ئېيى پەقەتلا ھېلىقى بىز پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ ئۈممىتىگىلا ئەمەس. بۇنىڭدىن بۇرۇنقى بارلىق ئۈممەتلەرگە، پەيغەمبەرلەرگىمۇ روزا تۇتۇش پەرز قىلىنغان. مەسىلەن، كۇتىبە ئەلەيكۇمۇس سىيامۇ كەما كۇتىبە ئەلەللەزىنە مىن قەبلىكۇم لەئەللەكۇم تەتتەقۇن. يەنى رامىزان خۇددى سىلەردىن بۇرۇنقى مىللەتلەرگە پەرز قىلىنغاندەك سىلەرگىمۇ پەرز قىلىندى. نېمە ئۈچۈن؟ لەئەللەكۇم تەتتەقۇن. ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالادىن ھەقىقىي مەنادا قورقۇشۇڭلار ئۈچۈن. يەنى قورقۇش دېگەن بۇ يەردە ئەسلىدە قورقۇش ئەمەس. ئاللاھنىڭ ئەمىر ۋە پەرمانلىرىغا رىئايە قىلىپ ھەرىكەت قىلىشىڭلار ئۈچۈن. چۈنكى رامىزاننىڭ ئىچىدە بەزى ئەمىر پەرمانلار بار ھاياتىمىزدا. يەنى چۈنكى ئاللاھ بىزنى ئىرادە ساھىبى قىلىپ ياراتتى. بىر ئىشنى قىلىمەن دېسە قىلالايدىغان، قىلمايمەن دېسە قىلالمايدىغان بەزى نەرسىلەر بار بىزنىڭ ئىرادىمىزنىڭكى سىرتىدا. ئۇنى مىڭ قىلىمەن دېسەكمۇ قىلالمايمىز. ئۇنىڭدىن بىز مەسئۇل ئەمەس. پەقەت بىز قىلىپ قىلماسلىقتا تاللاش بىزگە ئائىت بولغان مەسىلىلەردە، نەرسىلەردە، مەيلى يېمەك، ئىچمەك، ئۇنىڭدىن كېيىن ئائىلىۋى مۇناسىۋەت، ئىجتىمائىي ھالال ھارام قاتارلىق نۇرغۇن مەسىلىلەردە جانابى ئاللا ئىنسانغا تاللاش ئىرادىسىنى بەرگەن. يەنى ئۇنى قىلىش ۋە يا قىلماسلىق. يەنە قىلالايدىغان نەرسىدىن جانابى ئاللا بىزنى مەسئۇل قىلغان. يەنى ئۇنى بىز ھېلىقى مەسئۇل قىلغان دېگىنىمىز، ئۇنىڭدىن بىز ئاخىرەتتە سوراققا تارتىلىمىز. كى، ئۇ نەرسىلەرنىڭ بىر قىسمىنى جانابى ئاللا ئۆزى يارىتىپ، ئۆزى بىز ئىشلىيەلەيدىغان شەكىلدە ئىرادە بېرىپ، ئۇنىڭدىن كېيىن ئاشۇنى يېمەيسەن، بۇنى ئىچمەيسەن، بۇ ئەسكى ئىشنى قىلمايسەن دەپ جانابى ئاللا بىزگە ئۇنىڭدىن مەھرۇم قوياغلىق. كاپىرلىققا ئىشەنمەيدىغانلىققا مەھرۇم ئەمەس. ئۇلار قانچىلىك قىلسا قىلىۋېرىدۇ. ئەمما ئاللاھقا ئىمان كەلتۈرگەن، ئاللاھقا ئىشەنگەن ھەر قانداق بىر مۇسۇلمان ھاياتى دۇنيادا بەزى نەرسىلەرنى قىلالمايدۇ. يەنى ھارام دېگەن گەپ مەھرۇم قىلىش دېگەن گەپ. ئاللا بەزى نەرسىدىن بىزنى مەھرۇم قويدى دۇنيادا. نېمىنىڭ بەدىلىگە؟ ئاخىرەتتە جەننەتنىڭ بەدىلىگە. بۇ يەردىكى لەئەللەكۇم تەتتەقۇن دېگىنى، يەنى ئاللاھتىن ھەقىقىي مەنادا قورقۇشۇڭلار دېگەن گەپ، شۇ ئاللاھنىڭكى ئەمىر ۋە پەرمانلىرىنى ياخشى بىر شەكىلدە رىئايە قىلىپ، ئۆزەڭلىنى بىر سىنايدىغان ئاي دەپ، مۇشۇ شەكىلدە جانابى ئاللا رامىزان ئېيىنى پۈتۈن مۇئمىن مۇسۇلمانلارغا ۋە بىزدىن بۇرۇنقىمۇ مۇئمىن مۇسۇلمانلارغا تا ھەزرىتى ئادەم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن ئېتىبارەن پەيغەمبىرىمىزگە كەلگەن بارلىق پەيغەمبەر ۋە ئۇنىڭغا ئەگەشكەن مۇسۇلمانلارغا رامىزاننى، رامىزان ئېيىدا روزا تۇتۇشنى، بەلكى شەكلى بىراز پەرقلىق بولۇشى مۇمكىن، بۇلارنىڭ ھەممىسىگە پەرز قىلغان. ۋە ھەتتا بەزى رىۋايەتلەرگە كۆرە، قۇرئانى كەرىم قانداقكى رامىزان ئايىنىڭ 27-كۈنى چۈشكەن بولسا، نازىل بولغان بولسا، باشقا تەۋرات، زەبۇر، ئىنجىل، سۇھۇپى ئىبراھىم، سۇھۇپى مۇسا، سۇھۇپى ئادەم دېگەنگە ئوخشاش، يەنى بارلىق پەيغەمبەرلەرگە نازىل قىلىنغان كىتابلارنىڭمۇ، سەھىپىلەرنىڭمۇ مۇشۇ رامىزان ئايىدا نازىل قىلىنغانلىقى رىۋايەت قىلىنىدۇ. يەنى بۇ جەھەتتىن ئېلىپ ئېيتقان چاغدا رامىزان ئېيى بىر مۇسۇلمان ئۈچۈن، بىر مۆمىن ئۈچۈن ناھايىتى ئەھەمىيەتلىك، ناھايىتى مەنالىق بىر ئاي. يەنى ئۆزىنى نېمە قىلىش؟ تاۋلاش. ئۆزىنى شەيتانغا قارشى، نەپسكە قارشى، نەپسنىڭ ئازدۇرۇشىغا قارشى، گۇناھ مەسىيەتكە قارشى، ئۇنىڭ ئۈچۈن ئەسساۋمۇ جۈننەتۇن مىنەن نار. ئەنداغۇ؟ خوش، خوش. ھە. جەھەننەمنىڭ قالقىنى دەيدۇ. جەھەننەمنىڭ قالقىنى. قالقان، يەنى روزا، رامىزان، روزا جەھەننەمنىڭ، دەۋزەخنىڭكى قالقىنى دەيدۇ. شۇ دەۋزەخنىڭ قالقىنى دېگەن گەپ باشقا گەپ ئەمەس. شۇ دۇنيادا مۇشۇ رامىزان ئېيىدىكى بۇ نەپسكە ھاكىم بولاش، شەيتانىي ۋەسۋەسە، شەيتانىي ئازدۇرۇشلارغا قارشى ئۇنىڭدىن ئۆزىنى ساقلاش، قوغداش ئاساسىدىكى مۇشۇ ھەرىكەتنى، بۇنى داۋام قىلدۇرغان چاغدا زاتەن جەننەتكە قالقان بولغان بولىدۇ. بۇ رامىزان شۇنىڭغا ۋەسىلە بولغان بولىدۇ ئەسلىدە. ھەتتا ئۇنىڭ ئۈچۈن ھېلىقى رامىزان كەلگەن چاغدا جەھەننەمنىڭ ئىشىكى ئېتىلىپ، شەيتانلارنىڭكى پۇت-قوللىرىغا كىشەن سېلىنىدۇ دېگەن گەپ. بىر مۇئمىن مۇسۇلمانغا نىسبەتەن گۇناھ ۋە مەسىيەتتىن ھەمى تامامەن ئۇزاق تۇرىدىغان بىر ئاي بولغانلىقى ئۈچۈن، گۇناھقا ئىنتىلىپ، گۇناھنىڭ ئارقىسىدىن كەتمىگەنلىكى ئۈچۈن قانداق بولغان بولىدۇ؟ شۇ شەيتاننىڭكى پۇت-قوللىرى كىشەنلەنگەن ۋە جەھەننەمگە ماڭىدىغان يول ئېتىلگەن بولىدۇ. يەنى ئەسلىدە بۇ يەردە بۇ رامىزان ئېيىنىڭكى پەزىلىتى، بۇ رامىزان ئېيى ئارقىلىق ئەسلىدە بىر مۇئمىن مۇسۇلمان ئۆزىنىڭكى بىر يىللىق ۋە ئۇنىڭدىن ھەر يىلنىسى بىر يىللىق ئەسلى ھاياتىنى مۇشۇ بىر ئاي رامىزانغا توغرىلاپ ماڭسا، ئەسلىدە نۇرغۇن گۇناھ مەسىيەت، نۇرغۇن ئاشۇ جەھەننەمگە ئاپىرىدىغان ئانداق گۇناھ ھارام ئىشلاردىن ئەسلىدە ئۇزاق تۇرالايدۇ ۋە بۇ بىر ئاي بۇنىڭكى پراكتىكىسى ۋە بۇنىڭ ئۇيغۇنلىما تەتبىقاتى. ئۇنىڭ ئۈچۈن رامىزان ئېيى بۇ ناھايىتى مۇھىم بىر ئاي. چۈنكى بۇ رامىزان پەقەتلا بىلىقى ئاچ قېلىشلام ئەمەس. بۇ يەردىكى مەسىلە ئاچ قېلىش بىلەن بىرگە نەپسنىڭ ئارزۇ قىلغان، تەلەپ قىلغان نەرسىلىرىگە قارشى نەپسىگە، ھاي، توختاپ تۇر، مەن بۇنى يېمەيمەن. ئەسلىدە بىزگە ھالال بولغان نەرسىلەر باشقا ۋاقىتلاردا. توغرا. زاتەن ئاللا ھارام، ئەبەدىيەن ھارام قىلغان نەرسىنىغۇ بىز يەممەيمىز. نورمالدا بىزگە ھالال قىلغان نەرسىنىمۇ مۇشۇ بىر ئاي رامىزاندا ھارام قىلىش، يەنى بىزگە نىسبەتەن كۈندۈزى ھارام بولۇشى، يېمەك، ئىچمەك ۋە ئائىلە مۇناسىۋەتلىرىنىڭ كۈندۈزى ھارام بولۇشى. ئەسلىدە ئۆزىمىزنىڭكى ئائىلىسى ئۆزىمىزگە ھارام ئەمەس. ئىچمەك سۇ نورمال ھالال نەرسىنى يېمەك، ئىچمەك ھارام ئەمەس. ئەمما رامىزان ئېيىدىچۇ بۇنى ھارام قىلدى جانابى ئاللا كۈندۈزى بىزگە. يەنى مۇشۇ ئارقىلىقمۇ ئەسلىدە نورمال ھاياتتىكى ھاراملارنىڭ سىرتىدا ھالال بولغان نەرسىلەرنىمۇ بىزگە ھارام قىلىپ، بىر ئاي ياشاش ئارقىلىق ئەسلىدە بىر يىللىق ھاياتىمىزنى مۇشۇ ئاساستا نەپسىمىزگە ھاكىم بولۇشنى، شەيتاننىڭ ئارقىسىغا كىرمەسلىكتىن ئىبارەت مۇشۇ ھېلىقى كۆنەش، مۇشۇنىڭغا كۆنەش ئارقىلىق ئەسلىدە ھاياتىمىزنى ئۇنىڭدىن كېيىن داۋام قىلدۇرغان چاغدا ئەسلىدە شەيتاننىڭمۇ پۇتىغا ئىشكەل سېلىنغان، ئۇنىڭدىن كېيىن جەھەننەم، دوزاخنىڭمۇ ئىشىكلىرى ئېتىلغان بولىدۇ. ۋە ھەتتا باق، ھېلىقى نېمىدە، قۇرئانى كەرىمدە بۇ رامىزان ئېيىنىڭكى ئىچىدە لەيلەتۇل قەدرى خەيرۇم مىن ئەلفى شەھر. يەنى 1000 ئايدىن ئارتۇق پەزىلەتلىك بىر كېچە بار دەپ مۇشۇ رامىزان ئېيىغا دېيىلىك. باق، ئىشتە، بۇنى نېمە دېسە، كۆپىنچە كۈچلۈك رىۋايەتلەردە 27-، قۇرئانى كەرىم نازىل بولغان كېچە، 27-كېچىسى دەپ كۆپىنچە ئالىملار مۇشۇنداق دېيىلىك، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ھەدىسىدىن بار. ئەسلىدە بۇ يەردىكى قەدىر كېچىسى قەدەرنى، ئىنساننىڭ قەدىرىنى ئۆزگەرتىدىغان بىر كېچە بولۇشى مۇمكىن. بەلكى بىر ئاي روزا تۇتۇش ئارقىلىق ئاخىرىغا كەلگەن چاغدا توختاپتۇ دەپ ئۆزىنىڭكى بۇرۇن قىلغان گۇناھ، مەسىيەت، ھەر تۈرلۈك خاتا، باشقا ئىنسانلارنىڭ ھەق ھوقۇقلىرىغا كىرگەن ھەر تۈرلۈك گۇناھ، مەسىيەت، ھارام ئىشلارنى تاشلاش ئارقىلىق بولدى دەپ پۇشمان قىلىپ، يا رەببى دەپ، بەلكى مۇشۇ ئارقىلىق ئۆزىنىڭكى قەدىرىنى، يەنى جەھەننەمگە كېتىپ قالغان بىر يولدا بولغان بولسا، مۇشۇ رامىزان ئارقىلىق شۇ قەدەر كېچىسى، قەدىر كېچىسى، قەدەر كېچىسىگە ئۆزگەرتىپ، بەلكى دۇنيالىق مۇشۇ ھاياتتىن جانابى ئاللا رازى بولىدىغان بىر شەكىلدە ئۆتەپ، بۇ ئىمتىھاندىن جەننەتكە كىرىشكە ۋەسىلە بولۇشى مۇمكىن. بۇ قەدىر كېچىسىمۇ مۇشۇ رامىزان ئېيىنىڭكى ئىچىدىكى بىر كۈنلەردە. بولۇپمۇ 27، يەنى دېمەك، بۇ يەردىكى رامىزان ھېلىقى ئىبادىتى باشقا ئىبادەتلەرگە ئوخشىمايدۇ. تامام باشقا ھېلىقى ناماز كۈندە بەش ۋاقىت ئاللاھنىڭكى ھۇزۇرىغا چىقىپ، ئۆزىمىزنىڭكى كۈندە بەش ۋاقىت، يەنى ئاللاھنى ئۇنتۇمىغان ئاساستا قىلغان ھەر ئىشىمىزنى ئاللاھقا دوكلات بەرگەندەك مۇشۇ شەكىلدە جانابى ئاللاھ بىلەن ھەمىشە پاراڭدىشقان شەكىلدە نامىزىمىزنىمۇ ئىبادەت قىلىپ داۋام قىلىمىز. ئۇنىڭدىن باشقا زاكات بېرىمىز، باشقا ھەج قىلىمىز، ئەگەر كۈچىمىز يەتسە. ئەمما رامىزانچۇ دېسە، رامىزان شۇنىڭ بىلەن بىرگە ئەڭ ئۇلۇغ ئىبادەت بولۇشنىڭكى سەۋەبى بۇنىڭدا ھەم مەنىۋى، ھەم ماددىي جەھەتتىن ئىنساننى تاۋلايدىغان بىر ئاي بولۇشى. شۇ. يەنى، چۈنكى بۇ يەردە ئىنساننى ئىنسان قىلغان نەرسە بۇنىڭكى نېمىسى دېسە، نەپسى. ئەگەر بىر ئىنسان نەپسىگە ھاكىم بولاپ، نەپسىنىڭ شەھۋەتلىرىنىڭ ئارزۇ قىلغاننىڭ ئارقىسىغا كىرمەي، ئاللا كۆرسەتكەن بىر شەكىلدە ھالال يولدىن ماڭغان چاغدا بۇ ئىنسان ئىنسان بولىدۇ. ئەگەر نەپسىنىڭ ئارقىسىغا كىرىپ، باشقا ھايۋاندىن ھېچبىر پەرقى يوق، شەھۋەتلىرىنىڭ ئارقىسىغا كىرىپ كەتسىچۇ دېسە، ئۇنىڭكى باشقا ھايۋاندىن پەرقى يوق. شۇ. ۋە بۇنى ئىنسان بىلەن شۇ نېمىنى ئايرىيدىغان ئەڭ مۇھىم ئامىل توغرا ئەقىل. ئەقىل بىلەن بىرگە ئۇ ئىنساننىڭكى شەھۋىي تۇيغۇلىرىنى، نەپسىي ئارزۇ ئىستەكلىرىگە ھاكىم بولۇشتىن ئىبارەت بۇ ئالاھىدىلىك بۇ ئىنسانغا ئىرادىسى بىلەن بىرگە بېرىلگەن. ئەگەر بۇ ئىنسان بۇ شەھۋىي، نەپسىي ئارزۇ ئىستەكلىرىنى، تەلەپلىرىنى ئەگەر كونترول قىلالايدىغان بولسا، بۇ ئىنسان ۋاقتى كەلگەن چاغدا شۇ پەرىشتىنىڭمۇ ئۈستىگە چىقىدۇ. يەنى، ئەندى ئىنسانلار بار، ئۇ قەدەر ھېلىقى ئالىيجاناب، ئۇ قەدەر ئالىي، ياخشى ئىنسانلار باركى، شەرەپلىك، نەپسىگە ھاكىم چىققان، ناھايىتى ئاق كۆڭۈل، ناھايىتى مۇشۇنداق ھېلىقى، نېمە دەيمىز، ھېلىقى مەرھەمەتلىك، ناھايىتى ئەخلاقلىق مۇشۇنداق ئىنسانلار بار. تۇرۇپ ئىنسان بۇ مەلەكمىدى دەپ قالىدۇ. بەزى ئىنسانلار بار، قىلغان قىلىقىغا قاراپ، شەيتانمۇ بەلكى مەندىن ئېشىپ كەتتى دەيدىغان مۇشۇنداق ھېلىقى ھايۋاندىنمۇ تۆۋەن نېمىگە چۈشۈپ قالىدىغان مۇشۇنداق نەرسە. بۇنى نەگە ئاپارغان نەرسە نېمە دېسە، شۇ نەپس. يەنى ئىشتە بۇ رامىزان ئېيى بىر مەدرەسەگە ئوخشاش بىر ئىنساننىڭكى ئۆزىنىڭكى نەپسى، روھىي جەھەتتىن ئىچىگە سىڭىپ قالغان، كۆنەپ قالغان، كىرىۋالغان نىجىس، مەينەت، پاسكىنا نەرسىلەرنى تازىلاش ئېيى. شۇ. قانداقكى ئۈستىمىزدىكى كىرلەرنى، كىيىملىرىمىزدىكى كىرلەرنى، نىجىس، پاسكىنا نەرسىلەرنى قانداق باشقا ھەر خىل سوپۇن، ھەر خىل نەرسىلەر بىلەن پاكىزلىغان بولساق، ئىشتە بۇ قەلبىمىزنىمۇ ئاشۇنداق بىر پاكىزلاشقا ئېھتىياجى بار. بۇنى پاكىزلاشنىڭ يولى نېمە دېسە، جانابى ئاللا كۆرسەتكەن بىر شەكىلدە قۇرئانى كەرىمنىڭ ۋە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى كۆرسىتىپ بەرگەن شەكىلدە بۇ نەپسىگە نېمە قىلىش، نەپسىگە كىرىپ قالغان پاسكىنا، مەينەت، نىجىس نەرسىلەرنى تازىلاش. ئىشتە بۇنى تازىلاشنىڭكى ئەڭ مۇھىم ئامىللىرىدىن بىرسى شۇ رامىزان ئېيى. چۈنكى بۇ ئايدا نۇرغۇن ھالال بولغان نەرسىلەر، باشقا ۋاقىتلاردا ھالال بولغان نەرسە بۇ ئايدىچۇ ھارام. يەنى ئۇنىڭ ئۈچۈن بۇ روزا رامىزان مۇشۇ كەلگەن چاغدا، يەنى بۇنى پەقەتلام ئاچ قېلىش، ئۇسسۇزلۇق قىلىپ قېلىش، پەقەتلام باشقىسىمۇ تۇتىدىكەن، مەنمۇ تۇتسام بولىدىكەن دەپ ما شەكىلدە ئەمەس، بۇنى بىر ئۆزىمىزنىڭ قەدىرىنى ئۆزگەرتىشكە ۋەسىلە بولىدىغان، ھەقىقىي ئاللا رازى بولىدىغان مۇشۇ شەكىلدە تۇتۇشقا ناھايىتى قاتتىق ئەھمىيەت بېرىشىمىز لازىم. يەنى ئۇنىڭ ئۈچۈن بۇ ئاينى ناھايىتى قەدىرلىشىمىز ۋە بۇ ئاينى ئۆزىمىزنىڭكى مەنىۋى كىرلىرىدىن، نەپسىمىزنىڭ كىرلىرىدىن پاكلاش ئۈچۈن بۇنىڭغا ناھايىتى قاتتىق كۈچىشىمىز لازىم. رەھمەت، ئاللا رازى بولسۇن. ھەقىقەتەن دېگىنىڭىزدەك ناھايىتى تەپسىلىي ھالەتتە نۇرغۇن مەسىلىلەرنى تىلغا ئېلىپ ئۆتتىڭىز، دوكتور. شۇنىڭغا نېسىپ قىلسۇن. شۇنداق ئۇلۇغ بولغاچقا بەلكىم رەببىمىز، يەنى بۇنىڭ مۇكاپاتىنى پەقەت مەنلام بېرىمەن دېگەن بۇ سۆزى يېتەرلىكتە ئەمەلىيىتىمىزگە ئويلىساق ئەمدى. شۇنداق، ئاشۇنداق بىر سالىھ تۇتقانلارنىڭ قاتارىدىن قىلسۇن رەببىمىز. ئامىن. ئەلۋەتتە، بۇ رامىزان ئېيىدا قىلىنىدىغان ئەڭ ئۇلۇغ ئىبادىتىمىز روزا تۇتۇش. 30 ئاي، 30 كۈن جەريانىدا، ئەگەر ساغلاملا بولساق. باشقا ئەمدى يەنە، چۈنكى باشقا رامىزاننىڭ سىرتىدا قىلىنغان ھەر قانداق نورمال ئەمەللەرگىمۇ رامىزاندا ئەمدى ئاللاھنىڭ ۋەدىسى بويىچە ھەسسىلەپ كۆپ ئەجىر بېرىلىدىغان، رەببىمنىڭكى رەھمەتلىرى ھەر كۈنى تۆكۈلۈپ تۇرۇۋاتقان بىر ئايدا تۇرۇۋاتىمىز. شۇ ئايغا مانا قەدەم قويۇپ بۈگۈن ئىنشائاللا زورلۇققا تۇرىمىز. بۇ ئايدا روزىدىن باشقا يەنە باشقا تۇتىدىغان، قىلىدىغان ياخشى، سالىھ ئەمەللەر ھەققىدىمۇ بىر ئاز گەپ قىلغان بولساق. شىمدى، روزا، رامىزان، بالاغەت يېشىغا يەتكەن، ئەر-ئايال بارلىق مۇسۇلمانلارغا پەرز قىلىنغان بىر ئىبادەت. پەقەت بۇنىڭدىن كېسەل ياكى يولۇچى بولغانلار تۇتمىسىمۇ بولىدۇ. ئەگەر ھېلىقى بىر ئۆزىنىڭكى ھېلىقى جىسمانىي جەھەتتىن سالامەتلىكىگە بىر زىيان كېلىدىغان ئەھۋال بولسا، تۇتمىسا بولىدۇ. بۇنىڭدىن باشقا بارلىق مۇسۇلمانلار بۇ رامىزان روزىسىنى مۇتلەق بىر شەكىلدە تۇتۇش لازىم. باشقا چاغدا تۇتسىمۇ بولىدىكەن دەپ، بۇ رامىزان ئېيىدا روزىنى تەرك ئېتىش، تۇتماسلىق ناھايىتى چوڭ گۇناھ. كېيىن قازاسىنى قىلغان ھېچبىر سەۋەبسىز تۇتماي، كېيىن قىلغان قازاسىنىڭكى ھېلىقى جىق پايدىسى بولمايدۇ. يەنى چۈنكى جانابى ئاللا بىر ئەمىرنى، بىر بۇيرۇقنى، بىر پەرزنى بىر ۋاقىتتا قىل دېگەن بولسا، مۇھەققەق ئاشۇ ۋاقىتنىڭ ئۆزىدە قىلىش لازىم. يەنى ئۇنىڭ ئۈچۈن بۇ رامىزان ئىبادىتىنى مۇشۇ بالاغەتكە يەتكەن، ئاقىل، بالىغ بولغان ھەر بىر مۇسۇلمان مۇشۇ رامىزان ئېيىنىڭكى ئۆزىدە مۇھەققەق تۇتۇشى لازىم. پەقەت ھېلىقى ئاياللارنىڭكى ئۆزىگە خاس بەزى مەسىلىلەردە، دۇرۇم ئەھۋاللاردا ئۇنى كېيىن تۇتۇۋالسا بولىدۇ. ياكى قاتتىق ئېغىر كېسەل تۇتسا، كېسىلى ئېشىپ كېتىدىغان، مەسىلەن، ياكى دوختۇر ما تۇتساڭ سېنىڭكى سالامەتلىكىڭگە زىيان كېلىدۇ دېگەن ما شەكىلدە بولسا، بۇنىڭدىن ئۇزاق، كېيىن تۇتسا بولىدۇ. ئەمدى ئۇ يەردە تۇتتۇم دەپ ئۆزىنى ھېلىقى نېمىگە، تېخىمۇ تەن سالامەتلىككە زىيان بەرمەي ما شەكىلدە. چۈنكى ئاللا تائالا بۇنىڭغا رۇخسەت قىلغىلىق. ئۇنىڭ سىرتىدىكى ھەممە مۇسۇلمانلار بۇ روزا رامىزاننى تۇتۇش لازىم. بۇ ئەڭ چوڭ ئىبادەت. يەنى چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام قۇدسىي ھەدىستە، «الصوم لي وأنا أجزي به.» يەنى روزا پەقەت مېنىڭ ئۈچۈن تۇتۇلىدىغان. يەنى باشقا بىر، ئەمدى نامازنىمۇ مۇنداق ھېلىقى كۈندە بەش قېتىم ئوقۇپ قىلىدۇ. مەسىلەن، زاكاتنىمۇ بەرسە ۋاي بايكەن دەيدۇ. ئەمما ما روزا، ئاشۇ رىيا قىلغىلى بولمايدىكەن. رىيا قىلغىلى بولمايدىغان مۇشۇنداق بىر ناھايىتى ئىنسان ئۆزىنى ھەقىقىي تەقۋالىقنىڭ ھېلىقى ئالامىتى بولغان بىر ئىبادەت بولغانلىقى ئۈچۈن، شۇڭا جانابى ئاللاھمۇ، روزا پەقەت مېنىڭ ئۈچۈن تۇتۇلىدۇ ۋە بۇنىڭ مۇكاپاتىنى مەن ئالاھىدە بېرىمەن دەپ، مۇشۇنداق دېگەن. شۇنىڭ ئۈچۈن بۇ روزا ئىبادىتىنى، ئىبادەتلەرنى ئىچىدە ئەڭ ئۇلۇغ بولغان روزا ئىبادىتى، چۈنكى يىلدا بىر قېتىم كېلىدۇ، بىر ئاي، مۇشۇنى ناھايىتى ياخشى تۇتۇش لازىم. شۇنىڭ بىلەن بىرگە بۇ قۇرئانى كەرىم ئېيى دېدۇق، يەنى قۇرئانى كەرىم مۇشۇ ئايدا نازىل بولغان. قۇرئانى كەرىمنى ئوقۇش ئىبادەت. يەنى ئەگەر نىيىتىدە ئاللاھنىڭ كالامى ئىكەن، مەن مۇشۇنى ئوقاي دېگەن بولسا، مەيلى ئەرەبچە ئاشۇ ئايەتنى ئوقۇسۇن، مەيلى بۇنىڭكى نىيەتتە مۇشۇنىڭ مەناسىنىمۇ بىللە ئوقۇپ، ئاللاھ ماڭا خىتاب قىپتۇ، ماڭا نېمە دەپتۇ قۇرئانى كەرىمنىڭ ئىچىدە، مۇشۇنىڭدىن مەن بىر ئۆزەمگە بىر نېمە دېگەنلىكىنى ئۇقاي دەپ، ئۇنىڭكى تەرجىمىسىنى، مەناسىنى ئوقۇسا، تېخىمۇ كۆپ ساۋاب بولىدۇ. پەقەت ئوقۇيالمىغان بولسا، جانابى ئاللاھنىڭ كالامى ئىكەن دەپ تاھارەتنى ئېلىپ، قولىغا ئېلىپ، قاراپ قانچىلىك مۇنداق بىر ئوقۇشقا، بىرسىدىن بىر مەنە بىر ئۆگىتىپ قويسا، مەن بىر ئۆگىنىۋالاي دەپ، ئاشۇ شەكىلدە بولسىمۇ ئوقۇسا، بۇنىڭكى مۇكاپاتى بەك جىق. چۈنكى ھېچقانداق بىر كىتاب ئوقۇش بىلەن ساۋاب قازانغىلى بولمايدۇ. پەقەت قۇرئانى كەرىمنى تاھارەت ئېلىپ، نىيەت، ئىبادەت مەقسىتىدە تەھارەت ئېلىپ، ئۇنىڭ ئۈچۈن تەھارەتسىز تۇتسا بولمايدۇ دېگىنى، ئىبادەت نىيىتىدە ئوقۇغان بىرسى، خوش. تەھارەتسىز تۇتسا بولمايدۇ. ئەمما ئىبادەت نىيىتىدە يوق، باشقا كىتابلارغا ئوخشاش، يا بۇنداق بىر ئوقاي ياكى بىر تەرجىمىسىنى ئوقاي دەپ تۇتسا ئايرىم مەسىلە. ئەمما ئىبادەت نىيىتىدە تۇتۇش، ھېلىقى ئوقۇماقچى، تۇتماقچى بولسا، ئۇ چاغدا چۈنكى ساۋاب بولىدۇ. چۈنكى تۇتماق، ئوقۇماق ھەممىسى ئىبادەت بولغانلىقى ئۈچۈن ئۇ چاغدا تاھارەتنى ئېلىپ، قۇرئانى كەرىمنى تۇتۇش لازىم، ئوقۇش لازىم. ئۇنىڭ ئۈچۈن ھېلىقى ئىبادەتلەر ئاساسەن، مەسىلەن، كەبە، تەھارەتنىڭ نېمە كېرىكى بار، مەسىلەن، ئەگەر تەھارەت نېمە بولمىسا، ئاشۇمۇ بىر ئىبادەت بولغانلىقى ئۈچۈن جانابى ئاللا ھېلىقى ھەر قانداق بىر ئىبادەتكە ھېلىقى ھازىرلىق پسىخولوگىك جەھەتتىن ھازىرلىقلا بولاپ، جانابى ئاللاھنىڭ ھۇزۇرىغا كېلىشنى ئاللا ئۇنداق ھازىرلىقسىز ئەمەس، ھازىرلىقلىق شەكىلدە كېلىشنى جانابى ئاللا بىزدىن ئۇنى تەلەپ قىلىدۇ. ئۇنىڭ ئۈچۈن ناماز، مەسىلەن، ھېلىقى كەبىنى تاۋاپ قىلىش قاتارلىق، مەسىلەن، مۇشۇ ئىبادەتلەرگە تاھارەتسىز ھېلىقى بولمايدۇ دېگىنى مانا مۇشۇ ۋەجىدىن. يەنى ئۇنىڭ ئۈچۈن قۇرئانى كەرىممۇ ئاشۇ ئوقۇش ئىبادەت بولغان بىر ئالاھىدە ئاللاھنىڭ كالامى بولغان كىتاب بولغاندىن كېيىن، بۇنى ئىبادەت نىيىتىدە ئوقۇش توغرا كەلسە، ئۇ چاغدا بۇنى تاھارەت ئېلىپ، مۇشۇ شەكىلدە ئوقۇش لازىم. بىر ئاي 30 پارە قۇرئانى كەرىم بولغاندىن كېيىن، ھەر بىر مۇسۇلمان تاراۋىھقا قېتىلىپ، مۇمكىن بولسا، تاراۋىھنىڭ سىرتىدا قۇرئانى كەرىمنى بىر پارىدىن ھەر كۈنى، مەيلى ئەگەر ئەرەبچە ئايەتنى ئوقۇيالمىسا، بۇنىڭ تەرجىمىسىنى بولسىمۇ، مۇشۇ قۇرئانى، بۇ ھېلىقى قۇرئان ئېيى بولغاندىن كېيىن، قۇرئانى كەرىمنى ئوقۇپ، مۇشۇ ئارقىلىق ئۆزىنىڭ ھىدايەت كىتىپىنى، بۇ ھىدايەت كىتىپىنىڭ ئۆزىگە نېمە دېگەنلىكىنى شۇ قۇرئانى كەرىمنى ئوقۇش ئارقىلىق ئۆگىنىشى لازىم. چۈنكى ئاخىرەتتە جانابى ئاللا بۇنىڭدىن سوئال سوراق قىلىدۇ. مەن ساڭا قۇرئانى كەرىمنى پەيغەمبىرىم ئارقىلىق چۈشۈرگەنتىم. سەن نۇرغۇن نەرسىلەرنى ئۆگەندىڭ، ۋاقتىڭ بار، تېلېفون ئوينايدىغان، ئۇنى كۆرىدىغان، ئۇ يەرگە بارىدىغان. سەن مېنىڭكى كالامىمنى ئۆگەندىڭمۇ؟ ھە، بۇنى ئوقۇدۇڭمۇ؟ ئىچىدە نېمە دەپتۇ دەپ، ئاخىرەتتە، يا رەببى، مەن ئۇقماي قاپتىمەن، مەن بىلمەپتىمەن دېسە، ئۇنىڭغا مەزىرەت ئاللا قوبۇل قىلمايدۇ. چۈنكى دۆلەتتىمۇ قانۇننى چىقىرىدۇ، چىقىرىدۇ، چىقىرىدۇ. ئەكېلىپ، مەن قانۇننى بىلمەيدىكەنمەن دەپ، جازا، جىنايەتنى ئىشلەپ، مەن بىلمەيدىكەنمەن دېسە، سەن بۇ دۆلەتتە ياشاپ تۇرۇپ، قانداق بولاپ قانۇننى بىلمەيسەن دەيدۇ. يەنى بىر مۇسۇلمانمۇ، مەن ئاللاھقا ئىشەندىم، مەن مۇسۇلمان، ئىسلام يولىدا ماڭىمەن، مۇسۇلماندەك ياشايمەن دېگەن ئىكەن، چوقۇم ئىسلامنىڭ نېمە دېگەنلىكىنى، ئاللاھنىڭ بىزگە نېمىنى خىتاب قىلغانلىقىنى، قانداق ئەمىر پەرمانلارنى بىزگە تاپشۇرغانلىقىنى، بۇيرۇغانلىقىنى، مۇشۇنىڭ ھەممىسىنى ئاشۇ قۇرئانى كەرىمدىن ئوقۇشىمىز لازىم، بىلىشىمىز لازىم. بەلكى بۇنىڭكى بەزى تەپەررۇئاتلىرى قۇرئانى كەرىمدىن چىقماسلىقى مۇمكىن. ئەمما ئومۇمىي پىرىنسىپ جەھەتتىكى نۇرغۇن ھۆكۈملەر بار قۇرئانى كەرىمدە. بۇنى ئۆزى ئوقۇپ بىلىش لازىم. ئۇنىڭ سىرتىدىكىنى، بۇنى باشقا يېزىلغان كىتابتىن، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى سۈننەتلىرىدىن، ئۇنىڭدىن كېيىن ئەھلى ئىلىم ئۆلىمالىدىن بۇنى ئاڭلاپ، بۇ شەكىلدە ھەر بىر مۇسۇلماننىڭ بىر دۇنيا ئۆتكۈنچى بىر دەۋر بولغان ئىكەن، ئاخىرەت ئەبەدىي بىر ھايات بولغان ئىكەن، ئۇ ئەبەدىي ھايات ئۈچۈن بۇ دۇنيامىزنى مۇشۇ ئاللاھنىڭكى، بىز مۇسۇلمانمۇ بولغان ئىكەنمىز، مۇشۇ ئاللاھ رازى بولىدىغان، ئاللاھ بىزگە مۇشۇ بويىچە ماڭ دېگەن مۇشۇ كىتابنى رەھبەر قىلىپ مېڭىشىمىز ھەر بىر مۇسۇلماننىڭكى ئۈستىدىكى پەرز. ھېلىقى ئىلىم پەرز دېگىنىمىز شۇ، بىلىش. خوش، خوش. ھېلىقى ئەشيانىڭكى ماھىيىتىنى. يەنى ئۇنىڭ ئۈچۈن بۇ يەردە قۇرئانى كەرىمنى مۇھەققەق، ئەگەر ئوقۇشنى بىلمەيدىغانلار مۇشۇ رامىزان ئېيىنى پۇرسەت بىلىپ، ئەلۋەتتە. مەيلى بىر سۈرە بولامدۇ، ئىككى سۈرە بولامدۇ، ئاشۇ قانچىكى تېخى دۇدۇقلاپ ئوقۇسا، ئۇنىڭ ساۋابى جىق دېگەن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ ھەدىسى بار. يەنى بۇ قانچىكى مۇنداق ھېلىقى نېمە دەيمىز؟ نىيەتلىك تەس بولسۇن. مۇنداق ئۆگەنسىمۇ تېخى يەنە ساۋابى بولىدۇ. ئەلۋەتتە. ئۇنىڭ ئۈچۈن تېخى ھەتتا ھېلىقى ياخشى تېز ئوقۇغانلار ئاشۇ مۇقەررەب مەلەكلەرگە ئوخشاش مۇشۇنداق بىر مەرتىۋىدە بولىدۇ دەپ مۇشۇنداق دېگەن. يەنى ئۇنىڭ ئۈچۈن مۇشۇ رامىزان ئېيىنى بىر ئىبادەت، قۇرئان ئېيىغا ئايلاندۇرۇشىمىز، مۇشۇ شەكىلدە مۇئامىلە قىلىشىمىز لازىم. ئۇنىڭ سىرتىدا بۇ ئاينىڭكى ئىچىدە تاراۋىھ نامىزى بار. بۇنىڭغا مۇھەققەق قولىمىزدىن كېلىشىچە قېتىلىپ، شۇ جامائەت بىلەن بىرگە باراۋەر تاراۋىھ نامىزىنى ئوقۇپ، بىللە دۇئا قىلىشىمىز. بولۇپمۇ مۇشۇ قېرىنداشلىق، دوستلۇق، ئىتتىپاقلىق دېگەن مۇشۇ نەرسە مۇشۇنداق جامائەت بىلەن باراۋەر ناماز قىلىش بىلەن مۇشۇ شەكىلدە شەكىللىنىدۇ. شۇڭا بىز پاتىپاراق بولۇپ كەتكەن دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدىكى شەرقىي تۈركىستان خەلقى نەدە بىر تۆت-بەش ئۇيغۇر بولغان بولسا، ئەشەدە بىر ئۆينى كىرالامدۇ، يا ئۆزىنىڭكى ئۆيى بولامدۇ، ياكى بولمىسا ئەشەدە بىر مەسچىت بىنا قىلىپ، شۇ مەسچىتتە تاراۋىھ ئوقۇپ، ئۆزئارا ئىپتا بېرىشىپ، چۈنكى ئىپتامۇ بىزنىڭكى ھېلىقى رامىزاننىڭكى ئالاھىدە ئىبادەتلىرىدىن بىرسى، باشقىلارنىڭكى ئاچ قالغانلىقىنى ھېس قىلغان شەكىلدە ئۆزىنىڭ مۇسۇلمان قېرىنداشلىرى بىلەن ئورتاقلىشىپ بىر مۇشۇ ھېلىقى ھاياتنى، ئىسلامىي بىر قېرىنداشلىق ھاياتنى تىرىلدۈرۈش ئەسلىدە. رامىزاننىڭ ئالاھىدە پەزىلەت نېمىلىرىدىن، ھېلىقى مەقسەتلىرىدىن بىرسى مۇشۇ دوستلۇق ۋە قېرىنداشلىقنى، ئۇخۇۋەت، ئىسلامىي مۇسۇلمان قېرىنداشلىقنى كۈچەيتىش. ئاندا بولغاندىن كېيىن شۇڭا مۇشۇ رامىزان ئېيىدا بىزنىڭكى شەرقىي تۈركىستاندا بار بولغان، ئەمدى ھەر رامىزاندا ئىپتارغا ئۆزىمىزنىڭ قولۇم-قوشنىلىرىنى، ئۆزىمىزنىڭ دوست-يار ئاغىنىلىرىمىزنى، قېرىنداش تۇغقانلىرىمىزنى چاقىرىپ ئىپتار بېرىدىغان ئەنئەنىمىز بار. ئەمدى مۇشۇنىمۇ مۇشۇ چەت ئەلدە مۇمكىن قەدەر ياشىتىشقا ئالاھىدە ئەھمىيەت بېرىشىمىز، بولۇپمۇ مۇشۇ تاراۋىھ نامىزىنى نەدە تۆت ئۇيغۇر بولغان بولسا، شۇ يەردە مۇشۇ تاراۋىھ ئوقۇشقا ناھايىتى قاتتىق ئەھمىيەت بېرىشىمىز لازىم. شۇنىڭ بىلەن بىرگە، رامىزان ئېيىدا باشقا ئېتىكاپ دەيدىغان ناھايىتى ئۇلۇغ بىر ئىبادەت بار. رامىزاننىڭكى ئاخىرقى 10 كۈنلىرىدە. يەنى رامىزاننى بىز نېمە دېدۇق؟ نەپسنى تەربىيە قىلىدىغان، نەپسنىڭكى ئىچىدە ئۆزىمىزنىڭ ئىچكى روھىي جەھەتتىكى كىرلىشىپ كەتكەن نەرسىلەرنى پاكلايدىغان بولغاندىن كېيىن، ئەسلىدە رامىزاننىڭ ئاخىرقى 10 كۈنى، قەدەر كېچىسىمۇ بۇنىڭ ئىچىدە، يەنى مۇشۇ 10 كۈننى ناھايىتى قاتتىق ئەھمىيەتلىك بىر شەكىلدە، يەنى ئۇ چاغدا نورمال كۈن كېچىمۇ ھېلىقى بەزى نەرسىلەر ھالال. مەسىلەن، ئەمما نېمىگە كىرگەندىن كېيىن، ئېتىكاپقا كىرگەندىن كېيىن ئۆزىنىڭ ئائىلىسى بىلەنمۇ بازارغا بېرىپ كېلىپ تىجارەت، مەسىلەن، ئۇ بۇ ئىش قىلىدىغان ئىشنىمۇ قىلالمايدۇ. تامامەن ئاللاھ بىلەن مۇنداق ھېلىقى روبىرو يۈزمۇ يۈز كېلىپ، مۇشۇ ئارقىلىق شۇ ئاللاھنىڭ ھۇزۇرىدا ئۆزىنىڭكى بىر مۇھاسىبىسىنى، ھېساباتىنى قىلىپ، بىر يىلدا مەن نېمە ئىش قىلدىم؟ ئاللاھقا قارشى، ئاللاھ تەلەپ قىلغان ئەمىر پەرمانلىرىنى مەن ئورۇندىدىممۇ؟ ئۆزەمنىڭ ئائىلىسى، ئاتا-ئانىسى، ئۇرۇق-تۇغقانلىرىم، ۋەتەندىكى قەۋم-قېرىنداشلىرىم، مۇشۇلارغا بولغان ھەققىمنى ھەقىقىي ئادا قىلالىدىممۇ؟ بوينۇمدىكى قەرزنى. نېمە ئىش قىلدىم؟ باشقىسىنىڭ ھەققىنى يېدىممۇ؟ باشقا ھارام ئىشلارنى ئىشلەپ قويدۇممۇ؟ كىم نېمە ئىش قىلدىم دەپ مۇشۇنىڭ ھەممىسىنىڭكى مۇھاسىبىسىنى، سوئال سورىقىنى قىلىپ، مۇشۇ ئېتىكاپتا تالاغا چىقماي مەسچىتنىڭ ئىچىدە يا ئۆينىڭ بىر بۇلۇڭىدا ئولتۇرۇپ، ئەسلىدە ئۆزىنى يېڭىدىن بىر ئادەم، يېڭىدىن بىر ساغلام بىر مۇسۇلمان بولۇشقا تەييارلايدىغان ئېتىكاپتىن ئىبارەت بىر ئىبادەتمۇ مۇشۇ رامىزان ئېيىنىڭ ئىچىدە. بۇنىمۇ ئالاھىدە ئەھمىيەتلىك بىر شەكىلدە ئۇ ئېتىكاپ ئىبادىتىنىمۇ ئادا قىلىش لازىم. يەنى بۇنى پەقەتلام ئۆينىڭ ئىچىدە ئولتۇرۇپلام تېلېفونغا قاراپ ياكى جاسۇسنىڭ ئىچىدە تېلېفون بىلەن دۇنيا بىلەن ئالاقىلىشىپ، دۇنيادىكى پۈتۈن پىتنە-پاسات، غەيۋەتلىرىنى ياكى ھەر تۈرلۈك خەۋەر نەرسىلەرنى ھېلىقى ئۆزى مەسچىتتە بولسىمۇ، بۇنداق قىلماي، پۈتۈن تېلېفوننىمۇ تاقاپ، پۈتۈن ئالاقىنى ئۈزۈپ، پەقەت ئاللاھ بىلەن بولغان ئالاقىغىلام مەركەزلىشىپ، مۇشۇ ئاساستا ئۆزىنى سوئال-سوراق قىلىشمۇ مۇشۇ رامىزان ئېيىنىڭ ئىچىدىكى ئېتىكاپ. بۇ ئىبادەتنىمۇ كىچىك ئېتىكاپنىڭ گېپى چىقىپ قالدى بۇ يەردە ئەمدى. بۇنىڭ ئەڭ قىسقا مۇددىتى قانچىلىك؟ چوقۇم مەسچىتتە بولۇش كېرەكمۇ دېگەندە؟ ياق، ئىللا مەسچىتتە ئەمەس، ئەمما ئۇنىڭكى بەزى ئالاھىدە شەرتلىرى بار. يەنى شۇ ئۆزىنى شۇ نېمىدىن، جەمئىيەتتىن، باشقىلاردىن تامامەن چەتكە ئېلىپ، تامامەن ئاللاھ بىلەن ئىچ-ئىچە بولۇش. يەنى ئۇنى بىر كۈن قىلسىمۇ بولىدۇ، 5 كۈن قىلسىمۇ بولىدۇ، بىر ھەپتە قىلسىمۇ بولىدۇ، 10 كۈن قىلسىمۇ بولىدۇ. ئۇنىڭغا قانچىلىك ئۆزىنىڭكى تاقىتى يەتسە، مۇشۇ شەكىلدە. ئەمما ئۇ يەنى ئۇنى باشلىغاندىن كېيىن نىيەت قانچە كۈن بولسا، ياكى مەسىلەن، بىر كۈن بولامدۇ، 2 كۈن بولامدۇ، نەچچە كۈن بولسا، ئاشۇ نىيىتىنى ئەشەدە ئەمەلىيلەشتۈرۈش لازىم. ئاشۇ ئۆزى مۇشۇنى مەن قىلالايمەن دېگەن مۇشۇ ھېلىقى نېمە ئاساسىدا. ھېلىقى ئۆزىنى زورلاپ، ئۇنداق ھېلىقى بالىلىرىنى ھېلىقى ئاچ-يالىڭاچ قاپ قويۇپ ياكى بولمىسا ھېلىقى نورمال ئىشلىرىنىڭمۇ ھەممىنى تاشلىۋېتىپ، مەن بىر ھەپتە ياكى 10 كۈن ياكى بىر ئاي دەپ نېمە قىلماي، 2 كۈن بولامدۇ، بىر كۈن بولامدۇ، ئەڭ ئازىندىن پۈتۈن تېلېفون ھەممە نەرسىنى تاقىۋېتىپ، ئۆزىنىڭكى بىر مۇھاسىبىسىنى قىلىش، ئاللاغا تۆۋە قىلىش. ئەگەر ئاللاھقا قارشى، ئاللاھنىڭ ئەمىر پەرمانلىرىنى، ئىبادەتلەرنى، بەزى ئاللاھ نېمە قىلغان، توسقان، مەسىلەنچۇ، مۇنداق ھېلىقى كىچىك گۇناھلار بار. خوش، خوش. مەسىلەن، ھېلىقى ئىنسانلارغا مۇنداق قىلىپ قويىدىغان، بەزى كۆز ئالايتىپ قويىدىغان، بۇرۇنلىرىنى مۇنداق، مۇنداق قىلىپ قويىدىغان بەزى ھېلىقى ناچار ئىشلار بارچۇ، خوش. ئاشۇنىڭ ھەممىسى گۇناھ. ئەمدى مۇشۇنىڭغا ئوخشىغان نەرسىلەرنى ئەمدى ئاللاغا تۆۋە قىلىپ، يا رەببىم، مۇنداق قىلىپ ساپتىمەن دەپ مۇشۇ شەكىلدە تۆۋە قىلسىمۇ، ئەمما باشقا ئىنسانلارغا قارشى، ھەتتا بولۇپمۇ مىللەتكە قارشى ئېلىپ بارغان چوڭ گۇناھلاردىن، مىللەتتىن ئەپ ئۆزۈر تىلەشنى شەيتانغا بوش بېرىپ، شەيتاننى ئۆتە ما تەرەپكە دەپ، ئەگەر مىللەتكە قارشى چوڭ بىر گۇناھ ئىشلەپ قالغان بولسا، مىللەتتىن ئۆزۈر تىلەي دەپ، مەسىلەنچۇ، بۇمۇ بىر ئاشۇ. چۈنكى شەيتان ھەمىشە، يا سەن دېگەن مۇنداق ئادەم تۇرساڭ، سەن دېگەن يا ئۇنداق تۇرساڭ، بۇنداق قىلساڭ، ئۆزۈڭ ئانا ھەممىگە ئۇنداق قىلغان بولمامسىز دەپ، ھەر چەشىت ئىنساننى ۋەسۋەسىگە سېلىپ، توغرا يولدىن مېڭىشتىن ئەندى ئازدۇرىدۇ. خوش، خوش. نەپس دېگەن ئەندى نەرسە شۇ ئىنساننى. شۇڭا مۇشۇ ئېتىكاپ، مۇشۇ رامىزان ئېيىنى مۇشۇ ئالاھىدە ئەھەمىيەتلىك دەپ بىر مۇسۇلمان مۇشۇ رامىزاندىن پۇرسەت بىلىش لازىم مۇشۇ ئېتىكاپ نېمىسىنىمۇ، توغرا، ئېيىنىمۇ. ئاللا رازى بولسۇن، كۆپ رەھمەت. باشتا سۆزىڭىزنىڭ بېشىدا پەرزەنتلىرىمىز ھەققىدىمۇ بالاغەتكە يەتكەن دېدىڭىز. پەرزەنتلىرىمىزنىمۇ كىچىك بولسىمۇ، ئاشۇ تۇتالىغانچە قوپقۇزۇپ، ئۇلارنىمۇ بۇ ئىبادەتكە ئىشتىراك قىلىشىغا ھەيدەكچى بولۇش كېرەكقۇ دەيمەن. يا، تەبىئىي، يەنى، چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام 7 ياشتىن باشلاپ، چۈنكى بۇ ھېلىقى، بۇ مۇنداق كۆنەش بىلەن بولىدىغان نەرسىچۇ. مۇسۇلمان ئۆزىنىڭ بالىسىنى مۇسۇلمان قىلىپ تەربىيەلەيدۇ. خۇددى ھېلىقى باشقا بىر ھەدىستە بار. قانداقكى ھايۋان ئۆزىنىڭكى ھېلىقى نېمىسىنى، ئاشۇنداق ھېلىقى بالىسىنى ئۆزىنىڭكى نېمىسىگە كۆندۈرگەنگە ئوخشاش، ئەسلىدە ھېلىقى كىچىك بالىمۇ كۆنەش ئارقىلىق ئۆزىنىڭكى ئاتا-ئانىسى، ئۆزىنىڭكى ھېلىقى ئۇرۇق-تۇغقانلىرى، ئەتراپتىكىلىرى بىلەن شۇ نېمىنى، كۈلتۈرنى، شۇ نېمىنى ئالىدۇ. ھېلىقى ھاۋانى تەنەپپۇس قىلىپ، شۇ شەكىلدە يېتىشىپ چىقىدۇ. شۇڭا بىر مۇسۇلمانمۇ ئۆزىنىڭ بالىسىنى، ھەتتا پەيغەمبەر ئەلەيھىسسالام بولمىسا، بالاغەتكە يەتكەنگە قەدەر مۇكەللەپ ئەمەس، يەنى ئاللا ئۇنىڭدىن ھېسابقا سورىمايدۇ. ئەمما پەيغەمبەر ئەلەيھىسسالام بالا-ۋاقىلىنى، مۇشۇ بولۇپمۇ كىچىك بالىلارنى مۇشۇ مۇسۇلمان قىلىپ يېتىلدۈرۈش ئۈچۈن ئاتا-ئانىلارغا بۇيرۇپ، سىلەر بالاڭلار 7 ياشقا كىرگەن چاغدا بۇلارنى نامازغا بۇيرۇڭلار، 9 ياشقا كىرگەن چاغدا ئارقاڭلارغا سېلىپ، ماڭە مەسچىتكە بىللە بارىمەن دەپ، بىللە ئاپىرىپ ئۆگىتىڭلار، ئەدەپلەڭلار، ئەدەپ ئۆگىتىڭلار دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق دېگەن. شۇڭا رامىزاننىمۇ، مەسىلەن، ئەگەر تولۇق تۇتالمىسا بالام، بىر كۈن تۇتۇپ، بىر كۈن تۇتما دەپ بولسىمۇ، ئاشۇ 9 ياشتىن، 10 ياشتىن تارتىپ مۇشۇ كىچىك بالىلارغىمۇ، ئۇنىڭ ئۈستىگە ھازىر بەك يازمۇ ئەمەس، يەنە ئىسسىقمۇ ئەمەس. مۇشۇ كىچىك بالىلىرىمىزنىمۇ مۇشۇ روزا رامىزان تۇتۇشقا نېمە قىلىشىمىز لازىم؟ ئالاھىدە ئاشۇ تەشۋىق قىلىپ، ۋاي بالام، ئۇ بۇ دەپ، مۇشۇ ئۆزىمىزنىڭكى ئىسلامىي مۇشۇ ئىبادەتلىرىمىزنى، ئىسلامىي ئەنئەنىلىرىمىزنى، ئىسلامىي ئەمىر پەرمانلارنى، پەرزلەرنى ئادا قىلىشقا كۆندۈرۈشىمىز لازىم. چۈنكى كۆنمىسە چوڭ بولغان چاغدا مەسچىتكە كىرمىگەن بىر بالا چوڭ بولغان چاغدا مەسچىتكە ئالدىراپ كىرمەيدۇ. نېمە باردۇ ئىچىدە دەپ، ھېلىقى پسىخولوگىيە جەھەتتىن قورقۇپ، ئۇ يەرگە كىرسەم چاتاق چىقىدىغان ئوخشايدۇ دەپ ياكى ئۆزىنى باشقىچە ھېس قىلىپ قېلىپ كىرمەيدىغان بولۇپ قالىدۇ. روزا تۇتۇپ چوڭ بولمىغان بالا تۇتسام ئاچ قالامەنمۇ، ئاندا بولامەنمۇ، مۇندا بولامەنمۇ دەپ، ئەندى روزا تۇتمايدىغان بولۇپ قالىدۇ. شۇڭا كىچىك بالىلىرىمىزنىمۇ مۇشۇ روزا تۇتۇشقا كۆندۈرۈشىمىز، ئەگەر بىر كۈن تولۇق تۇتالمىسا، بىر بىلەن بىر 5 سائەت تۇتقىن ئەمىسە، چۈشكىچە تۇتقىن دەپ بولسىمۇ، مەن كىچىكچۇ ئەندى بالىلارنى، ئاشۇنى بىر ئامال قىلىپ، مۇشۇ روزا رامىزانغا كۆندۈرۈشىمىز لازىم، يەنى. بۇ ئاتا-ئانىنىڭ ئۈستىدىكى ۋەزىپە. ئاللا رازى بولسۇن، دوكتور. ۋاقتىمىز توشۇپ ئېشىپ كەتتى، ئەمما مۇشۇ رامىزاندا ئەمدى بەزى قىسقا بىر شەكىلدە ئەڭ ئاخىرقى سوئال بىلەن تۈگىتىۋېتەيلى. ئەمدى نورمالدا ئەمدى ئىنسان رامىزان ئېيىغا تارىخىمىزغا قاراپ باقساق، مۇشۇ ئىسلام تارىخىدا مۇسۇلمانلار نۇرغۇن، يەنى غەلىبىلەر، نۇسرەتلەر، شۇ ئەڭ ھەم روزىدار، ھەم ئەڭ ئاشۇ چوڭ جەڭلەردە نۇسرەتكە ئېرىشكەن، غەلىبىگە ئېرىشكەن تارىخىمىزغا قارىساق، بۇنى كۆرەلەيدىكەنمىز ئەمدى. بۈگۈنكى كۈندىكى مۇسۇلمانلار ئەمدى شۇنداق، مۇشۇنداقتا يازدىغۇ، ئۇنى قويۇپ تۇرايلى ئەمدى. ھورۇنلىشىپ قالىدىغان مەن روزا تۇتۇپ. نۇرغۇن مەسئۇلىيەتلىرىنىمۇ ئادا قىلماي، كۆپىنچىسى چۈشكىچە ئۇخلاپ، مەسىلەن، دېگەندەك نۇرغۇن مەسىلىلەر كەينىگە سۈرۈلىدىغان، خۇددى يېتىپ ئۇخلايدىغان، زورلۇقتىن كېيىن ئاشۇنداق بىر ئايدەك ئۆتكۈزۈۋېتىدىغان. ھالبۇكى، تارىخىمىز دەل ئەكسىچە ئەمدى. جىھادتەك ئىنسان نەپسىگە ئەڭ ئېغىر كېلىدىغان ئىشمۇ شۇ رامىزاندا ئېلىپ بېرىلىق ئەمدى. شۇڭا ئەمدى رامىزان ئېيىدا مۇسۇلمانلار قولغا كەلتۈرگەن غەلىبىلەردىنمۇ بىر ئىككىنى مىسال كەلتۈرۈۋېتىپلا ھەم مۇسۇلمانلارنىڭكى. توغرا، ئەمدى دېدۇق ھېلىقى رامىزان ئىنساننىڭكى ئىرادىسىنى، ئىنساننىڭكى سەۋر قىلىش، مەسىلەنچۇ، بىر مۇشەققەت، مۇنداق ھېلىقى قىيىنچىلىقلارغا سەۋر قىلىشنى ئۆگىتىدۇ. ئۇنىڭ ئۈچۈن، مەسىلەن، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى قىلغان غەزۋىلىرىنىڭمۇ كۆپىنچىسى، مەسىلەن، بەدر غەزۋىسىچۇ، مەسىلەن، ئۇرۇشى. مەسىلەن، مۇسۇلمانلار تۇنجى بولاپ، نېمىدە، ئىسلامنىڭ تۇنجى غەلىبىسى. ئەۋەت. رامىزاننىڭ ئىچىدە. رامىزان ئىچىدە بولدى. رامىزاننىڭ 17-كۈنى. 17-كۈنى. خوش. مەسىلەن، ئاشۇنىڭدا 300 دانە مۇسۇلمان 1300 دانە مۇشرىك كاپىرغا قارشى غەلىبە قىلىش بىلەن، شۇنىڭ بىلەن بىر مۇسۇلمان دەۋلىتى قۇرۇلدى، ھەقىقىي مەنادا. يەنى غەلىبە قىلغاندىن كېيىن شۇنىڭ بىلەن قانداق بولدى دېسە، باشقىلارمۇ كۆرۈپ، مۇسۇلمانلارمۇ، ۋاي، بىزمۇ ئاز بولساقمۇ، يەنە بىز غەلىبە قىلالايدىكەنمىز دەپ. چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاشۇ روزا تۇتۇپ، ئاشۇ روزىنىڭكى شۇ ئىسسىق ۋاقتىدىكى، شۇ ھېلىقى قىيىنچىلىق، ئۇسسۇزلۇق، ئاچلىققا چىداشلىق بەرگەن ئاشۇ مۇسۇلمانلار مۇشۇ جەڭدىمۇ مۇشۇنىڭغا بەرداشلىق بېرىدۇ دەپ، چۈنكى تاۋلانغان ئىنسانلار بولىدۇ. ھېلىقى ئىرادىسىنى، ھاكىم ئىرادىسىنى، ئۆزىنىڭ ئىرادىسىنى ئاللاھنىڭكى رازىلىقى ئۈچۈن، نەپسىنىڭ ئارزۇ ئىستەكلىرىگە ئەمەس، ئاللاھنىڭ رازىلىقى ئۈچۈن نەپسىگە ھاكىم بولغان ئىرادە ئىگىسى دېگەن گەپ. ئىرادىلىك، مۇنداق قەيسەر ئىنسانلار. ئۇنىڭ ئۈچۈن پەيغەمبەر ئەلەيھىسسالاممۇ ئۇرۇشنى شۇ رامىزان ئېيىدا قىلغىلىق. مەسىلەن، مەككىنىڭكى پەتھىمۇ شۇ رامىزان ئېيىدا پەتھى بولاغلىق. مەسىلەن، ئەڭ چوڭ ئۇرۇشلاردىن قادىسىيە ئۇرۇشى، مەسىلەن. ئۇنىڭدىن كېيىن ئەندەلۇس، ئىسپانىيە، 711-يىلى شۇ پەتھى قىلىنىشىمۇ ئەندەلۇسنىڭكى شۇ نېمىدە، شۇ رامىزان ئېيىدا بولغان. يەنى ئىسلام تارىخىدىكى نۇرغۇن ھېلىقى غەلىبىلەر، نۇرغۇن جىھادلار مۇشۇ رامىزان ئېيىدا ئېلىپ بېرىلىپ، شۇ ئارقىلىق مۇسۇلمانلار رامىزان ئېيىدىكى جەڭلەردە، جىھادلاردا غەلىبە قىلغان. ئىنشائاللا، بىزنىڭكى ۋەتىنىمىزمۇ بەلكى بىز ھېلىقى قارىساق بەك ئۇزۇندەك، بەلكى بىزگە نېسىپ بولماي، بىزنىڭكى پەرزەنتلىرىمىزگە نېسىپ بولغاندەك مۇنداق كۆرۈنىدۇ، ئەمما جانابى ئاللا ھەر زامان مۆجىزە يارىتىشقا قادىر. ئەگەر بىز ئۇنىڭغا ھازىر بولساق، بەلكى بىر رامىزان، بەلكى بۇ رامىزان، بەلكى ئالدىمىزدىكى رامىزان، جانابى ئاللا بىزگە بىر نۇسرەت، پەتىھ ئىشىكىنى ئېچىشى مۇمكىن. يەنى بۇنىڭغا بىز ھازىر بولۇش، ئۆزىمىزنى ئۆزگەرتىپ، يا رەببى دەپ جانابى ئاللاھقا ھەقىقىي مەنادا ئىلتىجا قىلىپ، شۇنىڭغا ھازىر بولغانلىقىمىزنى جانابى ئاللاھقا دېسەك، يا رەببى، بىز ھازىر، يا رەببى دەپ، ئۇ چاغدا چوقۇم ئاللاھ تائالا بىزگە بەلكى بىر مۆجىزە يارىتىپ، ئىستىقلالىمىزنى، مۇستەقىللىقىمىزنى جانابى ئاللاھ بىزگە نەسىپ قىلىشى مۇمكىن. پەتىھ بىزگە نېسىپ قىلىشى مۇمكىن، يەنى. ئۇنىڭ ئۈچۈن بۇ ھەقىقەتەن رامىزان ئېيى ئىنساننى تاۋلايدىغان، ئىنساننىڭ ئىرادىسىنى سىنايدىغان مۇشۇنداق بىر ئاي، نۇرغۇن پەتىھلەرمۇ مۇشۇ ئايدا بولغان. خوش، خوش. ئاللا رازى بولسۇن. كۆپتىن كۆپ رەھمەت. مۇشۇ يەردە تۈگەتكەن بولساق پروگراممىمىزنى. مەيلى، ئاخىرىدا ئەمدى رامىزان، چۈنكى بۇ ناھايىتى چوڭ بىر ئىبادەت، چوڭ بىر ئاي. بۇنىڭ ئىچىدە ئەڭ مۇھىم، ھېلىقى ئۇنتۇپ قالماسلىق كېرەك بولغان نېمە؟ مۇشۇ سەدىقە پىتىر. چۈنكى بىز دېدۇك يا، بىر ئىنساننى كىرلەردىن پاكىزلايدىغان ئاي دېدۇك. خوش، خوش. نەپسىمىزنىمۇ پاكلايدۇ. سەدىقە پىتىر بېرىش ئارقىلىق، مۇشۇ ئۆزىمىزنىڭكى مېلىنى، زاكات بېرىش ئارقىلىق ئۆزىمىزنىڭكى مېلىنى مۇشۇنداق تازىلايدۇ. ھەتتا تىبتا مۇشۇ ھېلىقى روزا تۇتۇشنىڭكى ۋۇجۇدقا، بەدەنگە ناھايىتى ساغلىق، سالامەتلىككە ئايرىم پروگرامما پايدىسى بارلىقىنى دەيدۇ، مەسىلەنچۇ. ئەمدى مۇشۇنىڭغا ئوخشاش، بولۇپمۇ مۇشۇ سەدىقە پىتىرنى روزا رامىزان بايرىمى كېلىشتىن بۇرۇن چوقۇم سەدىقە پىتىر بېرىلىشى لازىم. شۇنىڭ بىلەن بىرگە، رامىزان بايرىمىنى ئىنشائاللا بارلىق ھەمشەھەرلىرىمىز، بارلىق قېرىنداشلىرىمىز بىلەن جانابى ئاللا خاتىرجەم بىر شەكىلدە ئوقۇشنى ئاللا مىللەتچە نېسىپ قىلسۇن جانابى ئاللا. ۋەتەندىكى خەلقىمىزگىمۇ ئىنشائاللا، بەلكى رامىزان چىقماي بايرامنى ۋەتەندە ئۆزىمىزنىڭكى ھۆر بايرىقى ئاستىدا، ئۆزىمىزنىڭ ئەزانلىرى ئاڭلانغان بىر شەكىلدە بايرام نامىزىمىزنى ئوقۇشنى ئاللا مىللەتچە نېسىپ قىلسۇن. بارلىق شەرقىي تۈركىستانلىق قېرىنداشلىرىمىزنىڭكى تەكرار روزا رامىزىنى مۇبارەك بولسۇن. ئىنشائاللا، ئەتىدىن باشلاپ رامىزىنىمىزنى تۇتىمىز. جانابى ئاللا ھەممەيلەننىڭكى روزا رامىزىنىنى قوبۇل قىلسۇن. ئامىن، ئامىن. ئاللا رازى بولسۇن. قەدىرلىك كۆرۈرمەنلىرىمىز، شۇنداق قىلىپ، بۈگۈنكى بىرىنچى سانىمىزنى ئەلۋەتتە ھەم تايلاندتىكى قېرىنداشلىرىمىزنىڭ مەسىلىسى تىلغا ئېلىنغانلىقى ئۈچۈن، بەلگىلەنگەن ۋاقىتتىن بىراز ئاشۇرۇپ قىلىۋەتتۇق. توغرا چۈشىنىشىڭلارنى ئۈمىد قىلىمىز. ھەر كۈنى ئىنشائاللا بۇندىن كېيىن ئىستانبۇل ۋاقتى سائەت 6دە ھۇزۇرۇڭلاردا بولىمىز. ئۆتكۈزۈۋەتمەي پروگراممىمىزنى. ھەم ئىبادەت بولىدۇ بۇنداق ئەمەللەرنى، بۇنداق ياخشى سۆزلەرنى ئاڭلىساڭلار. ھەم باشقىلارغا تارقىتىپ قويۇشنى ئۇنتۇماڭلار، بېشىدا دېگىنىمدەك. ئاللا ئۆمۈر بەرسە، ئەتىكى سانىمىزدا كۆرۈشكىچە ئامان بولغايسىلەر. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى تائالا ۋە بەرىكاتۇھۇ. يا نور الهلال أقبل تعال فالشوق طال والقلب سما نحو السماء.